أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا جامع في رمضان. يەنى بۇ بابتۇر. قاچانكى جىما قىلسا بۇ ئەر رامزاندا، يەنى رامزان ئايلىرىدا، يەنى كۈندۈزى قەستەن بىلىپ تۇرۇپ، مۇشۇنداق جىما قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا رامزان دېگەن، روزا دېگەن لۇغەت مەنىسى، ئۇنىڭدىكى شەرئىي مەنىسى نېمە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ پەزىلىتى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن روزا تۇتقان ئادەمگە قانداق-قانداق ئىشنى قىلسا ئوبدان بولمايدۇ ھەم بولمايدۇ. شۇنىڭدەك قانداق ئىشلارنى قىلسا بۇ بولىدۇ. بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى روزىنىڭكى رۇكنى يېمەسلىك، ئىچمەسلىك، جىنسىي مۇناسىۋەت قىلماسلىق، شۇنىڭ بىلەن بىرلىكتە نىيەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئاساس رۇكۇن بولغان بولدى. ئەمدى رۇكۇن بولغاندىن كېيىن، شۇ رۇكۇننىڭكى بىرسى بولغان نەرسىنىڭ ئۆزى يوقاپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە رامزان بۇزۇلىدۇ. يەنى روزا روزىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بىر ئادەم رامزان ئايىنىڭكى كۈندۈزلىرى، ئەمدى كېچىسىدە رۇخسەت، يەنى كېچىسى شۇ ئىپتار قىلغاندىن باشلاپ تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقتا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر-ئايال رۇخسەت. ئەمما كۈندۈزلىرى بىر ئادەم مانا مۇشۇنداق قەستەن بىلىپ تۇرۇپ ھەر ئىككىلىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشنى قىلغان بولسا، بۇنىڭكى بېرىدىغان، بۇلارغا بېرىدىغان جازا قانداق؟ نېمە بولىدۇ، قانداق بولىدۇ؟ ئەمدى ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇنداق ئىش بولۇپ قالغان بولسىغۇ، ئەمدى يۇقىرىقى ھەدىس دېگەندەك، مەن يېمەك ئىچمەكنى ئاشۇ قورساق تويۇپ كەتسىمۇ، ئۇنتۇلۇپ قېلىپ ئۇقماي، ئاشۇنداق يېگەن بولسا روزا بولۇۋەرتتى. ئەمدى شۇنىڭدەك، مانا مۇشۇ ئىشلار بولغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ، دۇرۇس بولىدۇ، رامىزانى بۇزۇلۇپ كەتمەيدۇ دېدۇق. ئەمما بۇ يەردە بىلىپ تۇرۇپ قەستەن قىلىش. ئەمدى ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كەلگەن مۇشۇ سەھىھ ھەدىسنىڭكى ئۆزىدە بىر ئادەم قەستەن مۇشۇ رامىزان ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ كۈندۈزلىرى مۇشۇنداق ئىشنى ئۆتكۈزۈپ قويغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە كاپپارەت كېلىدۇ. مانا كاپپارەتچۇ كېلىدۇ. بۇ تۆۋەندە مانا بىر قانچە ھەدىستە ئىمام بۇخارىينىڭكى ھەر خىل سەنەدلەر كەلتۈرۈش ئارقىلىق بۇ ئىسپاتلىنىدۇ. ئەمدى بىر ئادەم يېسە ياكى ئىچسە، بۇ ئادەمگە قانداق قىلىدۇ؟ ئەمدى بۇ ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ يېسىغۇ ھېچقانداق بولمايدۇ، ئەنە روزا بولۇۋېرىدۇ. ئەمما بىر ئادەم رامىزان ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپتۇ، بىلىپ تۇرۇپ يەپتۇ ياكى بىر نەرسە ئىچىپتۇ. ئىچكەن بولسا بۇ ئادەمگە قانداق جازا بېرىلىدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ باركەن سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا. بەزىلىرى، چۈنكى نېمە ئۈچۈن ئىختىلاپ بولىدۇ دېسە، چۈنكى ھەدىستە كەلگىنى جىما ئۈستىدە كەلگەن جازا، يەنى كاپپارەت. بۇ كاپپارەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە يوق. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ سەھىھ ھەدىسلىرىدا بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالى بىلەن رامىزان ئايلىرىنىڭ كۈندۈزلىرىدە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەرنىڭكى ئۆزىگە مانا زىھارنىڭكى كاپپارىتىگە ئوخشاش كاپپارەت بېرىشى كېرەك. زىھارنىڭكى كاپپارىتى قۇرئانى كەرىمدە سابىت بولغان. ئەمدى جىما قىلغان ئادەمنىڭكى كۈندۈزلىرى بۇنىڭكى كاپپارىتى جازاسى مانا ھەدىستە بۇ نېمە بولغان؟ سابىتچۇ بولغان. سابىت بولغاندىن كېيىن ھەدىس سابىت بولغىنى مانا بۇ يېمەك ئىچمەكتىچۇ يوق. يېمەك ئىچمەكتە يوق بولغاندىن كېيىن يېمەك ئىچمەكنىڭكى ئۆزىدە بىر ئادەم قەستەن ئاشۇنداق مانا رامىزاننىڭكى ئۆزىنى ئۇقۇپ تۇرۇپ يەپ ئىچىپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئەنە ئىختىلاپ بار. ئەمدى كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇنىڭدا جىمادا قانداق جازا ۋاجىپ بولغان بولسا، مانا يەپ ئىچىپ مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇنىڭكى جازاسى ئەينەن شۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمما بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق يەپ ئىچىپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، بىلىپ تۇرۇپ، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى بۇ دۇنيادا جازاسى يوق. ئۇ جازاسى پەقەت ئاللاغا ئۇ دۇنياغا قويۇپ قويىمىز. يەنە بەزىلەر دەيدۇ، بىر كۈنگە مۇشۇنداق تۇتمىغان بولسا، بىر ئاي روزا تۇتىدۇ. بىر ئاي روزا تۇتۇپ، شۇڭا ئىستىغپار ئېيتىدۇ، تۈگەيدۇ. ھەر بىر كۈنگە بىر ئاي روزا تۇتىدۇ، دەپچۇ قارايدۇ. يەنە بەزىلەر يېمەك بېرىدۇ. ئۇ، تائام بېرىدۇ دەپ مۇنداقچۇ ئايرىپ، مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بىزنىڭكى تۆت ئىماملىرىمىزنىڭكى ئاساسىي، يەنى ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار مەيلى يېسۇن، مەيلى ئىچسۇن، مەيلى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسۇن، بىلىپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا زىھارنىڭكى كاپپارىتىگە ئوخشاش كاپپارەت بېرىدۇ. قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەم، مانا ئالدى بىلەن قۇل بولغان بولسا، بىر دانە قۇل ئازاد قىلىدۇ. مانا بۇ. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا ئىسلام دىنىمىز مانا قۇل ئازاد قىلىشتىن ئىبارەت بولغان شۇ ۋاقتىمىزدا جەمئىيەتتە ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ كەتكەن. ھەتتاكى ئادەتتىكى ئىش بولۇپ، بۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنى قۇل قىلىش گويا بىر ئېشەككە، يەنى ھايۋانغا ئوخشاش مۇئامىلىگە چۈشۈش دېگەن بىر دەرىجە بولۇپ كەتكەن. بۇ پەقەت مەلۇم يەردە ئەمەس، پۈتۈن يەر شارى خاراكتېرلىك ھەممە يەردە ئەۋج ئېلىپ كەتكەن مۇشۇ ئەڭ جاھىل، جاھالەت، قاراڭغۇ دەۋرنىڭكى ئۆزىدە بولغان بىر نېمە ئۇ ئىش. ئەڭ ئېغىر ئىش. بۇ پەقەت ئەرەب يېرىم ئارىلى. ئىسلام دىنى بارلىققا كەلگەن يەردىكى ئىشچۇ ئەمەس. باشقا يەردە ھەممىسى يەردە شۇ شۇنداق. ئەمدى ئۇنى ئىسلام دىنىمىز قانداق قىلدى ئەنە؟ بۇنداق بىر چوڭ بىر ئىش بولغاندىن كېيىن بۇنى مۇشۇنداق ئىسلام دىنىمىزدا خاتا بىر ئىش ئۆتكۈزۈپ قويغان بولسا، بۇنى كاپپارەت، يەنى قۇل ئازاد قىلىش، مەسىلەن، زىھار قىلسا قۇل ئازاد قىلىش، قەسەم قىلسا قۇل ئازاد قىلىش، ئادەم ئۆلتۈرسە قۇل ئازاد قىلىش دېگەندەك قۇلنى تەدرىجىي ھالەتتە مۇشۇ دىنىي چۈشەنچىگە ئاساسەن بۇنى يوق قىلىشنى يولغا چىقىپ قويغان. چۈنكى بۇ ئەسلى ئىنسانىيەتنىڭكى تەبىئىتىگە توغرا ئەمەس. قۇل بولۇش. بۇ. ئەمدى شۇنداق ئىنسانلارنىڭكى ئاڭ سەۋىيەسى شۇنداق دەرىجىگە مانا تۆۋەنلەپ، پەسلەپ ماڭغان دەۋرنىڭ ئۆزىدە مانا ئوپئوچۇق قارا، ئاپئاق نەرسىنىڭ ئۆزى قارا دەيدىغان مۇشۇنداق بىر دەۋرچۇ بولغان. قالاپ تۇرۇپ ئۆزىنىڭ پۇشتىدا چۈشكەن بىر ئىنساننىڭ ئۆزىنى بۇ ھايۋانغا ئوخشاش ئۇنى ھېچقانداق ئېلىپ سېتىپ، قانداق ئىشلەتسە مەيلى ئاشۇنداق ھالەتكە كەلگەن. بۇ پەقەت ئەرەب يېرىم ئارىلىدا ئەمەس، پۈتۈن دۇنيادا ئەۋج ئالغان مەسىلە. ھەممە ئادەم بۇنى بىلىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق ئىش قىلىپ قالغان بولسا، قۇل ئازاد قىلىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇل ئازاد قىلمىسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ مانا 2 ئاي، ئاقىمۇ ئاقا، بىر كۈنگە 2 ئاي روزا تۇتچۇ، روزا تۇتىدۇ. 2 ئاي روزا تۇتىدۇ، يەنى مۇتاتابى. ئۇ چاغدا 2 ئاينىڭ ئىچىدە بىر كۈن كېچىكىپ تۇتالمىغان بولسا، باشقىدىن تۇتىدىغان گەپ. ئەگەر بۇنىڭغىمۇ كۈچ يەتمىسە، بۇنىڭغىمۇ كۈچ يەتمىسە، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم 60 مىسكىنگە تائام بېرىدۇ. ئەمدى روزا تۇتۇشقا قادىر بولالمىسا دەيدۇ. بۇ قانداق ئادەم بولىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، يەنە بۇنى تۇتۇۋال بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەگەردە تاسادىپىي قېرى ئادەملەر، ياشىنىپ قالغان ئادەملەر، ئۇ چاغدا، ئۇنىڭغا ئەمدى روزا تۇتۇش ئىمكانى يوق ياكى بىر كېسەل بولۇپ قالدى شۇ ۋاقتىمىزدا. ئاندىن كېيىن بۇ تېپىلمىغاندىن كېيىن، يەنى كېيىن بۇ ئىش تېپىلغاندىن كېيىن، يەنى روزا تۇتۇش مانا بولمايدىكەن بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يېمەك بېرىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىچۇ كېلىدۇ. مانا بۇ قەستەن يېگەن، ئىچكەن، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزگەن ئۆزىنىڭكى ئايالى بىلەن، مانا بۇنىڭكى جازاسى مانا مۇشۇدىن ئىبارەتچۇ بۇ. ئەمدى بۇ يەردە يېمەك، ئىچمەك ئېنىق ھەدىسى بولمىغاندىن كېيىن، شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن سەلەپلەردە بۇ توغرۇلۇق زادى جىماغا قىياس قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ؟ چۈنكى نەستە، يەنى ھەدىسى سابىت بولغان جىمانىڭ ئۈستىدە. يېمەك، ئىچمەكنىڭكى ئۈستىدىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى بەزىلەر دەيدۇ، ياق، ئانى ئوخشىتىمىز دەيدۇ. بەزىلەر ئوخشاتمايمىز دەيدۇ. ئوخشاتمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى بۇ دۇنيادا ھەرقانچە روزا تۇتۇپ كەتسۇن بىكار. بۇنىڭكى كاپپارىتى ئاللاغا ھاۋالە قىلىمىز ئۇ دۇنيادا. ئاللا ئەگەر خالىسا ئازابلايدۇ، خالىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئەپۇ قىلىپ يوقچۇ قىلىدۇ. بۇنىڭكى بۇ دۇنيادا ھېچقانداق ئۇنى، ئۇ جىنايەتنى يوق قىلىدىغان بىر نېمە يوق، ئۇنىڭدا جازاچۇ يوق ئىسلام تەرەپتىن دەپچۇ قارايدۇ. يەنى كاپپارەت بەردى دېگەن گەپ، شۇ ئۆتكەزگەن شۇ گۇناھنىڭكى ئۆزىنى يوقاتتى. بۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا ھەم ما دۇنيادىمۇ ئىسلامىي ھاكىمىيەت بولسا ئۇنى سۈرۈشتە قىلمايدۇ دېگەن گەپ. بۇ ئاپئاق ئادەم بولدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بەزىلەر ياق، ئۇ، جىمادا كەلگەندىن كېيىن ئۇنى مانىغا قىلساق، ئوخشاتساق بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق ئىختىلاپ چىقىپ قالغان. ۋە زىكىر قىلىنىدۇ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا كۆتەردى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتەردى. يەنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھنىڭكى ۋە يۇزكەرۇ دەپ تەمرىز سىيغىسى كەلتۈرۈشنىڭكى سەۋەب، چۈنكى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ھەدىس رىۋايەت قىلىش شەرتىگە توشمىغان. توشمىغانلىقى ئۈچۈن شۇڭا ۋە يۇزكەرۇ دېگەن. ئەمما شۇنداق بولسىمۇ، ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلغان بۇ ھەدىسنىڭ ئۆزى، ئەبۇ ھۇرەيرە بۇ مېنىڭ گېپىم ئەمەس. بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن، دەپ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. نېمە دېگەن؟ بىر ئادەمكى ئىپتار قىلغان بولسا، مانا ئۇ ئادەم، يەنى كۈندۈزى، ئۇ ئادەم قەستەن بىلىپ تۇرۇپ، مانا بىر كۈن رامىزاندىن بولغان بىر كۈننىڭكى ئۆزىنى بۇزۇپتۇ، يەپتۇ، ئىچىپتۇ. مانا ئىللەتسىز، ھېچقانداق بىر ئۆزرىسىز ياكى ئۆزرى نېمىتى، روزا تۇتمىسا بولىدۇ دېگەن ئۆزۈر، يا ئۇ ئادەم كېسەل بولۇش ياكى سەپەر قىلىش ياكى بولمايدۇ، ئاياللارنىڭكى ئادەت كۆرۈش. مانا مۇشۇنىڭسىزلا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بىكاردىن بىكار قەستەن بىلىپ تۇرۇپ يەپ ئىچىپتۇ. مانا كېسەلسىز، مانا مۇشۇنداق قىلغان بولسا، قازاسىنى قىلغان بولمايدۇ. مانا ئۇ ئادەمگە زامانلاپ روزا تۇتۇش. ۋە گەرچەندىكى ئۇ ئادەم شۇ زامانلاپ روزا تۇتسىمۇ، زامانلاپ روزا تۇتۇشنىڭ ئۆزى بۇ ئادەم كاپپارەتچى بولالمايدۇ. باراۋەر بولالمايدۇ. يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە تۇتقان روزىنىڭكى مانا پەرزدىن ئىبارەت بولغان بۇ ئادا بولمايدۇ. ھەم ئۇنىڭكى پەزىلىتى بۇ ئادەم شۇ زامانلاپ، زامانلاپ ئەسىر بويىچە روزا تۇتۇپ كەتسىمۇ ئۆمۈر بويى، مانا ئۇنىڭكى كاپپارىتى قىلالمايدۇ دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەپ ئەبۇ ھۇرەيرىدىن مۇشۇنداقچۇ رىۋايەتچۇ قىلىنىدۇ. ئەمدى رىۋايەت قىلغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ ئادەمنىڭكى مۇشۇنداق قەستەن بىلىپ ئىچىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمگە بېرىدىغان بۇنىڭ بۇ دۇنيا جازاسى يوق. بۇنىڭ جازاسى پەقەت ئۇ دۇنيادا قىلىپ قويىمىز دەيدۇ ئەمدى. بۇنى ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما ھەدىسنىڭكى ئۆزىنى ئەمدى ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېسىمۇ، لېكىن ئا ھەدىسى رىۋايەت قىلغان سەنەدنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان، رىۋايەت قىلىدىغان، ئۇنىڭدا راۋىيلارنىڭ ئۆزى ئادالەت بولۇش، مانا تەقۋا بولۇش، ساغلام بولۇش، راستچىل بولۇش ھەم بۇ بىر-بىرسى ئۇچقۇشۇش كېرەك، شەرت. ئۇچقاشماي تۇرۇپ، بىر زاماندا ياشىغان بولسا، بىرسى ما شەھەردە، يەنە بىرسى ئا شەھەردە، ۋاي مانداق دەپتىمىش، ئانا دېسە، بۇنىڭ بىلەن ھەدىس رىۋايەت قىلمايمەن دەيدۇ ئىمام بۇخارىي. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر شەرتنىڭكى ئۆزىگە، ما ھەدىسنىڭ ئۆزى ئىمام ئەبۇ ھۇرەيرە دېسىمۇ، مانا بۇنىڭ شەرتى چۈشمىدى. ئەمما ئەبۇ ھۇرەيرە مۇشۇنداق دەپتۇ، شۇنىڭ ئىچىدە بىرسى، شۇ زامانغا ياكى ئىككىسىنىڭكى زامانى ئۇستاز بىلەن شاگىرت دەۋاتقان ئىككىسىنىڭكى زامانى بىر بولسىمۇ ئۇچقاشمىغان. بىز بۇنى بىلمەيمىز. شۇڭا بۇ مەن نېمە قىلمىدىم، بۇنى يۇزكەرۇ دەپ تەمرىز شەكىل دېيىشىم شۇ دېگەچكە سەۋەبچى شۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئاشۇنداق بەزى ئۆلىمالىرىمىز مانا يەپ ئىچكەننىڭكى ئاشۇ كاپپارىتى بۇ دۇنيادا يوق. ئۇنى گۇناھسىنىڭكى ئۆزىنى قانداق قىلىشى ئاللاغا ئۇ دۇنياغا قويىمىز. دېمەك، يەنى ناھايىتى ئېغىر گۇناھ ئۆتكەزدى دېگەن گەپ. ئەگەر بۇنىڭكى كاپپارىتى بولغان بولسا، يا جىماغا ئوخشاش، يا قۇل ئازاد قىلىدۇ، ياكى 2 ئاي روزا تۇتۇۋالىدۇ ئارقىمۇ-ئارقا، ياكى بولمايدۇ، 60 كۈنگە تامام بولۇپ، شۇڭا ئاپئاق بولاتتى. ئەمما بۇنىڭما ئۇنى قىلالمايدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭ كاپپارىتى يوق. ئاشۇ ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ناھايىتى ئېغىر گۇناھ بولغاندىن كېيىن، بۇنىڭ جازاسى دوزاختا كۆيۈش كېرەك. ئاللا خالىسا ئۇنداق قىلدى، بولمىسا ئەپۇ قىلدى دەيدۇ. مانا بۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گېپىگە قايىل بولدى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق قىلىدۇ دەيدىكەن. ئەمدى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۇفىدا ياشىغان بىر ئادەم. شۇ ۋالىي بولۇپ، قازى بولۇپ، ياشىغان. ئىمام ئەزەمنىڭكى ئاساس نېمىنىكى پىقھىي ئەھكامنى ئېلىش، رىۋايەت قىلىش ھەدىسىدا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاساس قىلىدۇ. ۋە دېدى سەئىد مۇسەييەب، شەبى، ئىبن جۇبەير، ئىبراھىم، قاتادە، ھەمماد قانداق قىلىدۇ دېسە، قازاسىنى قىلىدۇ بۇ كۈندۈزى بىر كۈننىڭ ئۆزىنى قەستەن يەپ يېگەن ئادەم، مانا بىر كۈنگە بىر كۈننىڭكى ئورنىنى قازاسىنى قىلىدۇ. بىر كۈننىڭ ئورنىغا بىر كۈن قازاسى قىلىۋالسا كاپپارەت تۈگەيدۇ دەيدۇ. يەپ ئىچكەننىكى. يەنە بەزىلەر ئەنە ھازىر دېگىنىمىزدەك بىر ئاي دەيدۇ. بىر كۈنلۈك بىر ئاي دەيدۇ. بۇنىچۇ دەيدىكى، يەنى سەلەپلەرنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇ يەپ ئىچىش مەسىلىسىگە ئۆزىدە مۇشۇنداق ئىختىلاپ باركەن. ئەمما جىما مەسىلىسىنىڭ ئۆزىدە ئۇ چاغدا ئوچۇق نەسچۇ بار ھەدىستە. بۇنىڭ ئىختىلاپ يوق. ئىختىلاپ يوق بولغاندىن كېيىن، ئەمما يەپ ئىچكەن مەسىلىنىڭ ئۆزىدە بىز جىماغا قىياس قىلىمىزمۇ، قىلمايمىزمۇ؟ ئەمما ما سەلەپنىڭ ئۆلىمالىرى ئاشتاق دېسىمۇ، لېكىن كۆپ سانلىق ۋە ئۇنىڭدىن باشقا سەلەپ ئۆلىمالىرىمىز، شۇنىڭدەك تۆت مەزھەپنىڭكى ئىماملىرىنىڭكى ئاساسلىرى، مانا ئۇ جىماغا قىياس قىلىمىز. بىر ئادەم يەپ ئىچىپ قەستەن قىلغان بولسا، ئۇنىڭكى كاپپارىتى قۇل ئازاد قىلىش. ئەگەر ئۇ قۇل بولمىغان بولسا، 2 ئاي ئارقىمۇئارقا روزا تۇتۇش. ئەگەر ئۇ بولمىغان بولسا، ئاندىن كېيىن، قىلالمىغان بولسا، ئۇنىڭدىن كېيىن 60 مىسكىنگە تائام بېرىش. بۇنىڭ بىلەن بىر كۈن تۇتالمىغان روزىنىڭكى كاپپارىتى بۇ ئادەمنىڭكى گەدىنىدىن ئۇ گۇناھ ھەممە نەرسە ساقىتىپ ئاپئاق بولىدۇ. بۇنىڭكى ئۇ دۇنياغا سۈرۈشتە قىلىنمايدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، ئابدۇللا ئىبن مۇنىر. دېدى ئابدۇللا، ئاڭلىدى يەزىد ئىبن ھارۇن. دېدى ئۇ يەزىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا، ئۇ يەھيا بولسا ئىبن سەئىد دېدى. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇراھمان ئىبن قاسىم. خەۋەر بەردى ئابدۇراھمان ئىبن قاسىم. شۇ ئىبن سەئىدكە مۇھەممەد ئىبن جەپەر ئىبن زۇبەير ئىبن ئاۋۋامدىن، ئاۋۋام ئىبن خۇۋەيلىدتىن، بۇ ئادەم بولسا ئابباد ئىبن ئابدۇللا ئىبن زۇبەير. خەۋەر بەردى، بۇ ئابباد، شۇ، مۇھەممەدكە شۇنداق دەپكى، بۇ ئابباد ئاڭلىدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دەيدۇ ئائىشە. جەزمەن بىر ئادەم كەلگەن ئىدى، بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلگەن ئىدى. ئەمدى كەلگەن ئىدى دېدى. ئەمدى قايسى ۋاقىتتا كەلدى؟ ما ھەدىسنىڭ ئۆزىدە، يەنى ما يەردە ئوچۇق باش تەرەپتە يوق، ئەمما ئاخىرىدا بار. رامىزاندا بولغان ئىش. ئەمما باشقا رىۋايەتتە مۇشۇنداق رامىزاندا كەلدى، دەپ مۇشۇنداق دەپ رىۋايەت بار. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم. جەزمەن بۇ ئادەم كۆيۈپ كەتتى، دېدى. ئىھتەرەقە. ئەمدى بەزى رىۋايەتتە ھېلەك بولدۇم. ئېغىر گۇناھ ئۆتكۈزۈپ قويدۇم. مېنىڭ ئايالىمغا يېتىپ قويدۇم دېگەن ئاشتاق نېمىلەر بار، رىۋايەت چوپ بار. ما يەردە ئەمدى ئىھتەرەقە دەپتۇ. ئىھتەرەقە دېگەن گەپ كۆيۈپ كەتتى دېگەن گەپ. كۆيۈپ كەتتى دېگەن گەپ، يەنى دوزاخقا كىرىشكە لايىق بولغان بىر جىنايەتنى ئۆتكۈزۈپ قويدۇم دېگەن گەپ بولىدۇ. چۈنكى ئۇ ئۇقۇپ بولغان ئەمدى. ئاشۇنداق خاتا، ئىشنى ئۆتكەزسە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لەكە، نېمە بولدى؟ دېگەندىن كېيىن دېدى، ھېلىقى ئادەم، يەتتىم مەن مېنىڭكى ئەھلىمگە رامىزاندا يېتىپ قويدۇم. رامىزاننىڭ كۈندۈزلىرى مېنى ئايالىم بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قويدۇم. ئۆتكۈزۈپ سالدىم، دېدى. يەنى ئۇقۇپ تۇرۇپ دېگەن گەپ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا كاپپارەت بار دېدى. باشقا ھەدىس تۆۋەندە مەن كېلىدۇ. دېگەندىن كېيىن، ۋاي مەن ئۇنى قىلالمايمەن دېدى، ۋاي مەندە يوق دېدى. ئاندىن كېيىن تۆۋەندىكى ھەدىس مۇشۇ شەكىلدە بولىدۇ. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر قاچا. نېكى پىشۇرۇلىدۇ ئۇنى ئەرەق دەپ قاچىلىدىغان، ئەرەق دەپ ئاتىلىدىغان بىر قاچا باركەن. بۇ ئاشۇ، خورمىنى مۇشۇنداق قاچىلاپ ئېلىپ ماڭىدىغان بىر تاغاردەك، غۇجۇندەك، يوغىنراق بىر، نېمە باركەن، قاچا باركەن، ئۇنىڭكى ئىسمىنى نېمە دەيدىكەن دېسە، مىكتەل دەيدىكەن. مۇشۇ بىر قاچا كەلتۈرۈلدى. يەنى، باشقا رىۋايەتتە بىر ئادەم ئېشەككە ئاتىپ، تەستە نېمە قىلىپ، يېتىلەپ ئەكېلىدىكەن. ئۇ ئادەم قوپۇپ، مېنىڭ، يا رەسۇلاللا، ھېچنېمە يوق دېگەن نېمە ساقلاپتۇ. دېگەندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ساقلاپ تۇرغاندىن كېيىن بىر ئادەم ئېشەككە ئاشۇ ئاتىپ، ئاشۇ تاغاردەكمۇ، ئاشۇ يوغان سەۋەتتەكمۇ ئىككى تەرەپكە ئاتىپ، مۇشۇنداق بىر نەرسىنى ئەكېلدى خورمىنى. ئەكەلگەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتتە تۆۋەندە كېلىدۇ. ھېلىقى سورىغۇچى ئادەم قېنى دەيدۇ. قېنى، ۋاي مەن يا رەسۇلاللا دېگەندىن كېيىن ئەمىسە مانى سېنىڭكى شۇ جىنايىتىڭگە ئاساسەن بۇنى غېرىب مىسكىنلەرگە كاپپارەت بېرىۋەت دېگەندىن كېيىن ئۇ ئادەم قوپۇپ، يا رەسۇلاللا، بۇ مەدىنەنىڭكى ئۇ تەرىپىدە بۇ تەرىپىدە ئارىلىقتا مەندىنمۇ ئۆتە مۇشۇنداق بىر كەمبەغەل ئادەم بارمۇ؟ دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر كۈلۈپ كېتىپ، ئۇنداق بولسا، بۇ نەرسىنى ئەمىسە سەن ئۆزۈڭ يە، بالىۋاقاڭ بىلەن، دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى ساڭا خاس، سەندەك بولغان باشقا ئادەم بولمايدۇ دېگەن باشقا نېمىلەرمۇ بار. بۇ ئەمدى. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خاستى. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە يول قويسا، كېيىن ئۇ مەنسۇختى دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارىلىدۇ. شۇنىڭ بىلەن، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەينەل مۇھتەرىق. ئەمدى چۈنكى مەن كۆيۈپ كەتتىم دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپكە ئاساسەن، قېنى ئۇ دوزاختا كۆيۈپ كەتكەن ئادەم؟ دېگەندىن كېيىن، ئەمدى كۆيۈپ كەتكەندىكىن ئەمەلىيەتتە ئۇ دۇنيا كۆيىدۇ، لېكىن ئا ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۇنى ئىشەنگەندىن كېيىن، ئەمدى دوزاخ كۆيۈپ كېتىدىغان بولدۇم دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپكە ئاساسەن مۇختەرىق دەپ ئاتىغان گەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، مەنە دېدى، مەن دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەسەددۇق بىھازا. بۇنى ئەمىسە سەدىقە بەر دېدى دەيدۇ. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر نەرسە سەدىقە بەر دېدى. سەدىقە دېگەن نېمە ئەمدى؟ سەدىقە بەر دېگەندە شۇڭا بەزى ئۆلىمالار مانا شۇ ھەدىسنى تۇتۇۋېلىپ، مۇشۇنداق بىر ئىش ئۆتكەزگەن بولسا، نېمىنى بەرسە يا خورما بىلەن سەدىقە بېرىۋالسا بولىدۇ. بۇنىڭ بىلەن كاپپارەت مانا تۈگەيدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز، يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىز ما ھەدىس مانىدا مانداق قىسقارتىپ رىۋايەت قىلغان. ئۇنىڭدىن باشقا ئىمام بۇخارىي يەنە باشقا يەردە رىۋايەت قىلغان ھەدىسلەر بار. ئىمام مۇسلىم، سەھىھ تىرمىزى قاتارلىق. ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە سېنىڭكى ئۆتكەزگەن كاپپارىتىڭگە ئاساسەن ما نەرسىنى بەر دېگەن گەپ بولدى. بۇ ھەدىس شەرھلىگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن مۇشتاقچۇ دەيمىز، مۇشتاق چۈشىنىمىز دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا ھەدىسنى چۈشىنىشنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ كاللىسى كەلگەنگە چۈشىنىشكە بولمايدۇ. چۈشىنىشتە، ئەمدى ھەدىسنىڭ ھەدىس ئىكەنلىكىنى ئوقۇسا، مۇھەددىس بولسا زادى، ئۇ پەقەت ئۇ ھۆكۈم چىقىرىشنىڭكى ئىش قىلمايدۇ ئۇ ئادەم. پەقەت شۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىپمۇ، قىپتىمۇ، قىلماپتىمۇ، ئوتتۇرىدىكى راۋىيلار قانداق ئادەمتى؟ مەسىلەن، شۇنداق رىۋايەت قىلسا، مەسىلەن، تۇرمىزىدەك ئادەملەر قانداق بولغاندا، مەسىلەن، ئىمام ئالبانىدەك، مەن دەۋرىمىزدە يەنە يېڭى زامان ئۆلۈپ ۋاپات بولۇپ كەتتىغۇ ئەمدى. شۇ ئادەملەر چىقىپ، ئاندىن كېيىن ھەدىسنى قايتا تەتقىق قىلىپ، ئۇنىڭدىن باشقا يەنە نەچچە بار ئەمدى. مانا مۇشۇ ئادەم بولسا، شۇ ئالىملارنىڭ، شۇ مۇھەددىس، يەنى شۇ راۋىيلارنىڭ تەرجىمىھالىنى ئوقۇپ، مەسىلەن، تەرجىمىھالىنى يازغان ھەر مۇھەددىس شۇ ۋاقىت ئۆزىدە ئالىملار بار. ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، تىرمىزى، ئۇنىڭدىن باشقا ھاكىم، بەيھەقى دېگەنلىدەك. مانا مۇشۇ ئالىملار مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان ھەر بىر راۋىينىڭكى ئۈستىدە بىردىن-بىردىن توختىلىپ، ئۇنىڭكى ئىسمى نېمە، ئاتىسىنىڭ ئىسمى نېمە، سويادى نېمە، ئاپىسىنىڭ ئىسمى نېمە، نەلىك، قاچان تۇغۇلغان، بۇ ئادەمنىڭ تەقۋا نېمىسى قانداق، بۇنىڭكى سىياسىي كۆرۈشى يا تەشەييۇ بارمۇ، شىئەلىك ياكى بەدمەزھەپ بارمۇ دېگەنلىك ھەممىنى يېزىپ، شۇ ئەسمائىر رىجال، تەكمىلىر رىجال دېگەنلىدەك ئاشۇنداق كىتابلاردا ئىمام بۇخارىيدەك، جامىئۇل كەبىر، جامىئۇل سەغىر دەپ، مانا ئاشۇ كىتابلاردا بۇنى ئاللىباقاچان يېزىپ بولغان. بۇ ھەدىسنىڭكى سەھىھ، سەھىھ ئەمەس ئىكەنلىكىنى بۇ ئادەملەر تەتقىق قىلماقچى بولسا، مانا شۇ كىتابتىكى بولغان ئاشۇ ھەر بىر راۋىينى، مەسىلەن، ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئارىلىقىدا، مەسىلەن، ساھابىنى دېمىسەكمۇ، ساھابىنىڭكى ئارىسىغا كەلگەن ھەر بىر ئادەمنىڭ ئۈستىدە بىردىن-بىردىن توختىلىدۇ. مانا ما دەيدىكى ھازىرقى ئىنسانلار، ھە، مۇنداق رىۋايەت قىپتۇ، كوچىدىكى ئاڭلىمىغان كۆرمىگەن، ئۇنداق ئىش يوق. ھەر بىر راۋىينىڭ ئۆزىنى. مەسىلەن، ئىمام بۇخارىي ھازىر ما ھەدىسنىڭكى ئۆزىدە ئابدۇللا ئىبن مۇنىر دېگەن ئادەم رىۋايەت قىلدى دېدى. بۇ ئابدۇللا ئىبن مۇنىر نېمىنىڭكى، ئىمام بۇخارىينىڭ ئۇستازى. بۇنىڭ ئۇستازى بولۇپ، ئىمام بۇخارىي بۇ ئادەم ئۈستىدە توختىلىدۇ. بۇ ئادەم كىم؟ يەنى ئۆزى ئۇستازى بولغاندىن كېيىن زادى ئۇنى زادى بىلىدۇ. قاچان تۇغۇلغان، نەدە تۇغۇلغان، نە-نەگە بارغان؟ بۇ بەك مۇھىم. ئۇنىڭدىكى بۇنىڭكى ئېتىقادى قانداق؟ تەقۋامۇ قانداق؟ يەنى شۇ ۋاقىت ئۆزىدە بەك سىياسىي ئەھۋاللار بەك داۋالغۇش، ھەر خىل مەزھەپلەر پەيدا بولۇش ئېھتىمالى شۇنداق جىق، شۇنداق ھەم ئەمەلىيەتتىن بولغان بولغاندىكىن، بۇنى قاراپ ئاجايىپ تاللايتتى. ئەگەر بۇنىڭدا تەقۋا بولۇپ يا مۇنداق بولسىمۇ، ئېنىڭدا يا كىچىككىرام، يەنە ئېتىقادىي تەرەپتە بۇزۇق بىر مەزھەپتە ياكى پىرقىدە مۇنداق بولۇپ قەتئىي ئالمايدۇ. بۇ بولۇپمۇ مۇشۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە خالاپەت دەيلى ئەمدى. مۇشۇ ھاكىمىيەت ئىشقا ئارىلىشىپ ياكى شۇنىڭغا خىزمەت قىلغان ئۇنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى گېپىنى ئالمايدۇ. رىۋايەت يوق. ئەمما ساھابىلىنىڭكى ئۆزى خۇلىپا راشىدلاردىكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ساھابىنىڭ ئۆزى ئۇ يەر بۇ يەرگە ۋالىي قىلدى. قازى قىلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئالىدۇ. ئەمما شۇنىڭدىن كېيىن شۇ ساھابىنىڭكى دەۋرىدە، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن ئاشۇنداق ئادەم بولغان بولسا، ئۇنىڭكى تابىئىن ئەمدى. تابىئىن بولغان بولسا، ساھابىلەر بەك كەتتى، بولدى، ئوبدان ئادەمنى قىلدى، ئۇنى ئېلىشى مۇمكىن. ئەمما ئۇنىڭكى بىر تەرەپنى، نېمە قىلىپ، يەنى تەرەپتە تۇرۇپ، مەسىلەن، ئۇمەۋىيە تەرەپتە، يەنە بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرى بولغان، بالىلىرى بولغان بۇ تەرەپتە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شىئەلەر چىقىش. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنداق ئادەمنىڭكى ھەدىسىنى ھېچقانداق رىۋايەت قىلمايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئابدۇللا ئىبنى مۇنىردىن كېيىن يەزىد ئىبنى ھارۇن كىم؟ بۇنى تەتقىق قىلىدۇ. بۇنى يېزىپ يازىدۇ، ھارۇننىڭكى ئىسمى نېمە، ئاتىسىنىڭ ئىسمى نېمە، نەلىك، نەدە تۇغۇلغان، بۇ يەنە بىرسى، بۇ ئادەم تۇغۇلغان جايى باشقا شەھەرگە بارغانمۇ، بارمىغانمۇ؟ مەسىلەن، كۇفىدا تۇغۇلغان بولسا، دىمەشققە بارغانمۇ، يا مىسىرغا بارغانمۇ، يا مەدىنەگە بارغانمۇ؟ بۇنى ھەممىنى قىلىدۇ. چۈنكى ئۇنى تەيىن قىلمىسا، بۇ ئادەم قوپۇپ، مىسىرلىق بىر ئادەمدە مەن ئاشۇ ئېيتقان، مەن بىر ھەدىس رىۋايەت قىلدىم دېسە بولامدۇ؟ بولمايدۇ. شۇنىڭ بۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن يەھيا ئىبنى سەئىد دېگەن كىم؟ ھازىر مۇشۇنداق يېزىپ قويدى. بۇ ئاشۇ مۇھەددىس، ئەسباب رىجال دەۋاتقان ئىمام بۇخارىي، سەھىھ مۇسلىم، ئىمام مۇسلىم، ئىمام بەيھەقى دەۋاتقان، ھاكىم دەۋاتقان ئىمام، نېمە، بىزار ۋە ئۇنىڭدىن باشقا مانا كاتتا ئاشۇ مۇھەددىس، ھېلىقى راۋىيلارنىڭكى تەرجىمانى يازغان ئالىملىرىمىز بار. شۇ ئالىملارنىڭ ئۆزى ھەممىنى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۇنىچۇ يېزىدۇ. بىر-بىرلەپ. مانا بۇ. ئەگەر شۇ ھەدىسنىڭكى قانداق ئىكەنلىكى رىۋايەتنى چۈشىنىش ئۈچۈن سىز ما كىتابنى ئوقۇڭ. سىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئىشلىتىۋاتقان رىۋايەتكە ئاساسەن، بۇ كىتابنىڭ ئۆزىنى ھەدىسنىڭ ئۈستىدە مۇنداق يېزىپ قالدى دېمەڭ. ئەگەر سىز بۇنىڭ ئۈچۈن رەسمىي تەتقىق قىلىپ كەلسە، بۇنى ئاراشتۇرۇپ، بۇنى رەسمىي تەتقىق قىلىڭ، رەسمىي ئىزدىنىڭ. ئاندىن كېيىن، ھە، بۇ يەردە خاتا چىقىپ قالغان بولسا، مانا ما ئادەم ئىمام بۇخارىي، مەسىلەن، ما ئادەمنى رىۋايەت قىپتىكەن، مانا پالان كىتابتا مۇنداق دەپتۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ راۋىينىڭ قانداق ئىكەنلىكىنى ئاشۇ بىتەرەپ قىلغان ئاجايىپ ماھارەتلىك بىر ئالىملار چىققان. ئۇ، مەسىلەن، مانا سۇپيان سەۋرى، ئىبن مۇئىن دېگەنلىدەك، ئىمام زۆھرى دېگەنلىدەك مۇشۇنداق ئالىملارچۇ چىققان. ئاجايىپ كاتتا. شۇنداق دەپ بولغۇچە بۇ ئادەم توغرا ئەمەس، ھەممىنى ئېنىقلاپچۇ قىلىپ بولغان. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئابدۇراھمان ئىبن قاسىم، بۇ كىم؟ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇھەممەد جەپەر زۇبەير ئاۋۋام، زادى ساھابە بار يەنە، بۇ نەۋرىلىرى ئىكەن. ھە، بۇنى ئوقۇدۇق. مۇنى مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ھەدىسنى مۇشۇنداق نېمە قىلغان گەپ، يېزىدىغان گەپ. بۇ يەردە ئادەم رىۋايەت قىپتىمىش، مانداق ئۇنداق ئىش يوق. ھەر بىر ئادەم زادى ما يەردە ئۇنى بىلىش ئۈچۈن، شۇڭا ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى مۇشۇ مەككە، مۇشۇ كۇفە، باغداد ئارىلىقتا ھەددى ھېسابسىز كىرىپ چىقىپتىكەن. ئۆمۈر بويى مۇشۇ ھەدىسنى يازىمەن دەپ 16 يىل كېتىكلىك. بۇ 16 يىل. بۇ ئادەتتىكى نەرسە شۇ ئەمەس. ھازىرقىدەك مۇشۇ ئۆيدە ئولتۇرۇپلا، ئىنتېرنېتتا قاراپلا يا كىتاب ئاختۇرۇپ ئەكىپلا مۇنداق، ئۇنداق ئىش يوق ئۇلار. شۇ ۋاقىت ئۆزى پالان ئادەم مانا ئاڭلاپتىكەن دېگەن شۇ مەنىگە بارىدىغان گەپ. بېرىپ بۇ ئادەم كىم؟ نەدە ياشىغان؟ ئۇنىڭدىن كېيىن ھەممىنى تەرجىمانى يېزىپ بولغاندىن كېيىن ئاندىن ئەكىرىپ، ئۇنىڭدىن كېيىن سەھىھ بۇخارىنى شۇ يازغان. ھە، مۇشۇنىڭ ئىچىدە مەن ئۇققاندىن كېيىن، مەن ما ئادەمنىڭكى رىۋايەت قىلسام بولىدىكەن دەپ بىر شەرت قويۇپ، ئاندىن كېيىن بۇ ئۆزىنىڭ كىتابىنى شۇ يازغان. ئەمدى بۇنىڭدىن ھۆكۈم چىقىرىشنىڭ ئۆزى، بۇ ئايرىم. ما ھەدىس رىۋايەت قىلغان مۇھەددىسلار ئۇ ھەدىس رىۋايەت قىلىپ بېرىدۇ. كىتاب يېزىپ قويىدۇ. ياكى بولمايدۇ شۇ ۋاقىت ئۆزىدە مېنى سەھىھ ھەدىس دەپ ئۇلار باھا بېرىدۇ شۇ دەۋرنىڭ ئۆزىدە. بۇ ئىش شۇنى قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەدىسنى تەتبىقلاپ، مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا ئۇ ھەدىستىن پەيغەمبەر مانداق دەپتىكەن، ما ھەدىس ئانداق دەپتىكەن، ما مانداق قىپتىكەن، ئۇنداق بولغاندىكىن ھەدىس ماڭا يەتتى دەپ، ئاندىن كېيىن پالان ئالىم مانداق دېدى دەپ، بۇنىڭدىن شەرئىي تەرەپتىن ھۆكۈم چىقىرىش مەسىلىسى ئۆزىدە فىقھىي ئالىملارنىڭ ئىشى بۇ. ئايرىم-ئايرىم. ئەمدى ئىمام بۇخارىي ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىمامۇل مۇھەددىسىن ۋە فەقىھ دەپ ھەر ئىككىلىسى مۇجەسسەملەشكەن بىر ئادەم. شۇڭا بۇ ئادەمنىڭكى گېپى ئۆز ئالدىغا، يەنى مۇجتەھىد. مۇجتەھىد بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈش، تەرجىمە بابنى قويۇش، مانا مۇشۇ ئۆزىنىڭكى پىكرى. ئەمدى بۇ يەردە بىز مەزھەپ ئېتىبارىدىن ئەھكام مەسىلىسى ئىمام ئەزەمنىڭكى نېمىسىنى ئاساس تۇتىمىز. بۇ يەردە ئىمام بۇخارىي دەپتىكەن، ۋاي ئىمام بۇخارىي مانا توغرا، ئىمام بۇخارىي دەپتىكەن دەپ ھەدىسى دېگەن بولسا، ئىمام بۇخارىينىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن دەيمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا تەرجىمە بابتا بىر يا مۇئەللەق بىر ھەدىسنى يا گەپنى ئەكەلگەن بولسا، بىز بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىينىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى پىقھىي ئەھكامدا تۇتىدىغان بىر ئۇسۇلى بار. شۇ ئۇسۇلغا ئاساسەن، شۇ جايدا ياشىغان، شۇ ۋاقىتتا ياشىغان، مانا پۇقاھا ئۆلىمالىرىمىزنىڭكى بىر قانچە گېپىنى ئۆزىگە مۇۋاپىق كەلگەن ئالىملارنىڭ گېپىنى ئالىدۇ. ئەكىپ بۇ يەردە كىتاب قويىدۇ. مانا پالانى سۇپيان مانداق دېدى، مانا ئىبراھىم نەخەئىي مانداق دېدى، دەپ. دېگەننىڭ ئۆزىدە ئۇ ۋاقىت ئۆزىدە بۇنىڭدىن باشقا يەنە نەچچە ئەلى ئالىملار بار. ئۇنىڭ گېپىنى دېمەيدۇ. دېگەندىكىن يەنە دېمەك، ئىمام بۇخارىي مانا ئاساس قىلىدىكەن، باشقىنى نېمە قىلمايدىكەن دېگەن گەپچە چىقىدۇ. شۇڭا بىز ما سەھىھ بۇخارىينى چۈشىنىشتە مۇشۇنداقچە چۈشىنىشىمىز كېرەك ئەمدى. ئەمما ھەدىسكە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ ئىمام بۇخارىي سۆزى دېمەيمىز، يەنى پەيغەمبەر سۆزى دەپ، ئۇ چاغ ئۆزىدە ئاندىن كېيىن بىزنىڭ شۇنداق ئىقتىدارىمىز بولسا، رەسمىي بىر ئۇسۇل پىقھى، پىقھىنى چۈشىنىپ، ئۇسۇل ھەدىس ۋە ھەدىسنى چۈشىنىپ ئوقۇپ، ئاندىن كېيىن مەلۇم دەرىجىدە بىز سەۋىيەگە يەتكەن بولساق، ئاندىن كېيىن تەتقىق قىلىش ئىشىغا بىز يەتكەن بولساق، ئۇ چاغدا ئاندىن كېيىن ھەدىسنى تەتقىق قىلىپ، ھەدىس مادىسى سېلىشتۇرۇپ، ئانى مۇنداق قىلىپ، ئاندىن كېيىن ھۆكۈم چىقساق، ئۇ چاغدا بىزگە سالاھىيەتكە ئىگە بولىمىز. ھە، بولمىسا شۇ، مېنى مادىسى مۇنداق تۇتسا، يەنە بىر ھەدىسى يەنە بىر خىل تۇتسا، يەنە بىرى مۇنداق تۇتسا، ئۇنداق بولسا كىم قىلىدۇ بۇنى؟ جەزمەن بۇ ھۆكۈم چىقىرىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئۇسۇل بار. ئۇسۇلنى بىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن چوق قىلىشىمىز شۇ كېرەك. باب إذا جامع في رمضان ولم يكن له شيء فتصدق عليه فليكفر دەيدۇ. بۇ بىر بابتۇر. قاچانكى جىما قىلىپ قالغان بولسا ئۇ ئادەم رامزاندا. ۋە يەنە ئۇ ئادەم ئۈچۈن بىردە بىر شەيئىچۇ يوق. ئەمدى رامزاندا، جىما قىلغاندىن كاپپارەت بېرىدىغان بىر شەيئى بولىدۇ، ماددىي نەرسە. قۇل ياكى بولمايدۇ، قۇل ئەمدى بۇ يەردە بىر شەيئى دېگەن گەپنىڭ ئۆزى ياكى، قۇل ياكى يېمەك ئىچمەك. ئەمدى ئۇ روزا تۇتۇش ئۆزى نېمە شۇ؟ ئەمدى شۇنىڭ بىلەن بۇ ئادەمگە بىر نەرسە سەدىقە بېرىلىپتۇ. ۋاي، ئۇ ئادەم ئەمدى كاپپارەت بېرىدىغان بولۇپ كەپتۇ، بېرەي دېسە بىر نەرسە يوق. يەنە بىر ئادەم كېلىپ، ۋاي، سىلەر يېسىلەر دەپ بىر نەرسە بېرىپتۇ. بەرگەن بولسا قانداق قىلسۇن دەيدۇ؟ فليكفر. ئۇ چاغدا بۇ ئادەم شۇ ئۆتكەزگەن ئاشۇ جىنايەتنى يوق قىلىش ئۈچۈن كاپپارەت شۇ بەرسۇن. شۇنى كاپپارىتىنى شۇ بەرسۇن. ھە، قۇل ئازاد قىلسۇن يا 60 مىسكىن تائام بەرسۇن. شۇ، مۇشتاق شۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر شەي يوقكەن دېگەن ئازاد قىلغان يېمەك ئىچمەك، 60 مىسكىن تائام. شۇنىڭ بىلەن بۇ ئادەم روزا تۇتالمايدىكەن. مۇشۇنداق بىچارە ئىكەن. ئۇ چاغدا بىز سەدىقە كەلگەن بولسا، ئۇنى شۇنىڭغا قارىتا، مانا، روزا تۇتالمىغاندىن كېيىن ئەمدى 60 مىسكىن تائام بەردى يا، شۇ ئىشنى شۇ قىلسۇن، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۈچ تال نەرسە بار. بىرسى قۇل ئازاد قىلىش، يەنە بىرسى 60 كۈن ئارقىمۇ ئارقا كۈن قالدۇرۇپ قويماي روزا تۇتۇش. ئۈچىنچىسى، 60 مىسكىن تائام بېرىش. مانا بۇنىڭدا نېمە دەيدۇ دېسە، ئۆلىمالىرىمىز بۇنىڭدا ئىختىلاپ بار. مۇشۇ ئۈچ نەرسىنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالار ئىختىيار دەيدۇ. يەنى ئىختىيار دېگىنى، قايسى سىزگە مۇۋاپىق كەلسە شۇنى قىلسىڭىز بولۇۋېرىدۇ دەيدۇ. بۇ تەخيىر دەپ ئاتىلىدۇ. يەنە بەزىلەر، ياق، تەخيىر ئەمەس. چۈنكى بۇ جىنايەتنىڭكى ئۆزى، مانا بۇ جازانىڭ ئۆزى زىھاردا كەلگەندىكى زىھاردا، فتحرير رقبة من قبل أن يتماسا دېگەن ئايەت بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاللا قۇرئانى كەرىمدە، مانا ئەر-ئايال ئىككىسى جىما قىلىشنىڭكى ئالدىدا مۇشۇ بىر قۇل ئازاد قىلسۇن. ئەگەر ئۇنىڭغا قادىر بولالمىسا دېگەن گەپ بار. بۇنىڭ كۈچى يەتمىسە، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى 60 مىسكىنگە، مەن 60 كۈن روزا تۇتىدۇ دېدى. ئارقىمۇ ئارقا. ئەگەر بۇنىڭغا كۈچ يەتمىسە دېگەن گەپ، يەنى كۈچ يەتمىسە دېگەن گەپ، 60 كۈن روزا كۈچ يەتمەپتۇ. ئۇ چاغدا ئاغرىپ كەپتۇ يا يوق. ئۇ چاغدا 60 مىسكىن بولىدۇ. بۇ بولمىغان ۋاقىت بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇ چاغدا ئىختىيار يوق بۇنىڭدا. ما شەرت بار. شۇڭا ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئىختىيار يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇل ئازاد قىلىشقا زادى قۇل يوق، يەنى كۈچىمىز يەتمەيدۇ. يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن روزا تۇتىسىز. روزا كۈچىڭىز يەتمىسە، يا ئاغرىقكەنسىز، يا كېسەلكەنسىز، يا بىر روزا تۇتالمايدىغان بىر كېسەل بولۇپ كەپسىز. شۇ ئىش بولۇپلا، مەسىلەن، دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغاندىكىن، ئۇنىڭكى ئۈچىنچىسى بولغان 60 مىسكىنگە تائام بېرىشتىن ئىبارەت بولغان نەرسە كېلىدۇ، دەيدۇ. بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانى بىزگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدى، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ھۇمەيد ئىبن ئابدۇرراھمان. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. شۇ ئارىدىكى بىز ئولتۇرغۇچى ئىدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئولتۇرۇپتۇق. شۇنداقلا كېلىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئادەم كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، ھەلەكتۇ دەپتۇ. ئانىدا كۆيۈپ كەتتىم دېدى، مانا ھالاك بولۇپ يوقاپ كەتتىم. ھالاك بولۇپ كەتتىم. دېگەندىكى دېدى پەيغەمبەر، مالەك، نېمە بولدى دەپتۇ. دېگەندە دېدى ئۇ ئادەم، ئانىدا ئەسەبتۇ دېگەن، مانىدا ۋەقەتۇ دەپتۇ. ۋەقە بولدۇم مەن، مېنىڭ ئايالىمغا ۋەقە بولدۇم. ۋاھالۇكى مەن روزا تۇتقۇچى ئىدىم دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ھەل تەجىدۇ رەقەبەتەن تۇئتىقۇھا دېدى. ئوچۇق مائىدىسىدا. ئايا سەن ئۇنى ئازاد قىلغان، بىر قۇلغا ئازاد قىلغان بىر قۇلغا ئىگە بولامسەن؟ تاپالامسەن، قۇلۇڭ بارمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەپتۇكى، ياق. دېگەندىكىن پەيغەمبەر ئۇنداق بولسا، مانا 2 ئاي ئارقىمۇ-ئارقا روزا تۇتۇشقا مانا قادىر بولالامسەن؟ دەپتۇ. دېگەن بۇ ئادەم ياق دەپتۇ-دە ئەمدى. ئەمدى. چۈنكى ئۇ ئادەم دەيدۇ باشقا بىر رىۋايەتتە، يا رەسۇلاللا، مەن روزا تۇتۇپ، شۇ روزا ئىچىدە بولغان ئىش تۇرسا بۇ، يەنە بۇ روزا قانداق تۇتۇۋالىمەن، شۇ 2 ئاي يەنە ئاشۇ كۈندۈزى نېمە قىلسام، يەنە شۇ ئىش بولىدۇ ئەمەسمۇ دېگەندەك مۇشۇنداق بىر رىۋايەت بار. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي سەن ساغلام تۇرساڭ، سەن نېمە ئۈچۈن روزا تۇتالمايسەن؟ دېگەن گەپنى دېمەپتۇ. چۈنكى ئىشىنىدۇ-دە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئايا 60 مىسكىنگە تائام بېرىدىغان ئىشنى تاپالامسەن؟ دېگەندىكى ئۇ ئادەم دەپتۇ، ياق، ئۇنىمۇ تاپالمايمەن دەپتۇ. كۆكەمى دەيمىزما بىز ئەمدى؟ مۇشۇنداق گەپ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئەبۇ ھۇرەيرە. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئازراق تۇرۇپتۇ. شۇ ئارىدىكى بىز شۇنىڭكى ئۈستىدە ئىدۇق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تۇرۇپتۇ، ئادەم تۇرۇپتۇ، مۇشۇنداق تۇردى ئەمدى. مۇشۇنداق ئىدۇق، كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئەرەقنىڭكى ئۇنىڭ خۇمى بار. ئەرەق دېگەن مىكتەل. شۇ چاغدا شۇ خۇم قاچىلايدىغان، خۇم ئالىدىغان بىر قاچىنىڭ ئىسمى بىر مىكتەلمۇ دەيدىكەن، ئەرەقمۇ دەيدىكەن. مانا، ھەم زەنبىلمۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق بىر قاچىدا كەلتۈرۈلدى. يەنە بىر رىۋايەتتە ئېشەك مىنىپ ئىشتاقنى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەينە سائىل؟ يەنە سورىغۇچى قېنى دەپتۇ. دېگەندىكىن شۇڭا دېدى ئۇ ئادەم، مەن يا رەسۇلاللا، مەن دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇت بۇنى، بۇنىڭكى ئۆزى سەدىقە بەر دەپتۇ. بۇنى ئەمدى بۇنى سەدىقە بەر دېگەنلىكنىڭ ئۆزىدىن بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردە سەدىقە بەر دېگەننىڭ ئۆزىدىن ئۇ 60 مىسكىن نېمە ئەمەس، قانداق بىر نەرسە سەدىقە بەرسە يۇقىرىقى ھەدىس دېگەن گەپ. مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ھەر ئادەم ئۆزىگە نېمە قىلىپ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز ھەدىسنى شەرھلىگەندىكى بۇ يەردە سەدىقە بەر دېگەن سېنىڭكى ئۆتكۈزگەن جىنايىتىڭدىن، ئاشۇ نەرسە قىلالمىدىڭ، روزىمۇ تۇتالمىدىڭ، قۇلمۇ ئازاد قىلالمىدىڭ، ئەمدى 60 مىسكىنگە بېرەمسەن، 60 مىسكىنگە بەرگەندىكى شۇنىڭنى بەر دېگەن گەپ ئەمدى. مۇنداق چۈشىنىمىز. شۇڭا دېدى ھېلىقى ئادەم، ئەلا ئەپقەرە مىننى يا رەسۇلاللا. يا رەسۇلاللا، مەندىنمۇ كەمبەغەل ئادەمگە بېرىمەنمۇ؟ دەپتۇ. سەدىقە بېرىمەنمۇ؟ دېگەندىن كېيىن، دەپ ئاندىن كېيىن، قەسەم ئاللاغىكى يوق، مەدىنەمنىڭكى ئىككى تەرىپىنىڭكى ئوتتۇرىسىدا. يەنى ئىرادە قىلدى، لابەتەي دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھۆررەتەين. يەنى مەدىنەنىڭ ئىككى تەرىپى، يەنە باشتا ئۆتۈلدى. ئىككى تەرىپى شەھەرنى ئىككى تەرىپىدىن قورشاپ تۇرغان، يەنى ئىككى دانە نېمە، سايلىق، تاشلىقكەن. بۇنى لابەتەي دەپ ئاتىلىدىكەن. مانا مۇشۇ ئىككى تەرىپىنىڭكى ئوتتۇرىسىدا، مانا، ئەھلى بەيتكى، ئۇ كەمبەغەلرەك مېنىڭكى ئەھلى بەيتىمدىن. مېنىڭكى بەلۋاقىمدىن كەمبەغەلرەك مەدىنەنىڭ ئىككى تەرىپى مۇشۇنداق بىر ئادەم بىر بارمۇ، يا رەسۇلاللا؟ دېگەندىكىن، شۇنىڭ بىلەن كۈلۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى ئېچىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېزىقلىرى ئېچىلىپ كەتتى دەيدۇ. ئېزىقلىرى ئېچىلىپ كەتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتئىمۇ ئەھلەك. ئۇنداق بولسا بۇنى سەن ئۆزۈڭ بالىۋاقىڭغا بەر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى شۇنداق بىر كەمبەغەلكەن. كەمبەغەل تۇرۇقۇن تېخى بۇ ئادەم تېخى كۈندۈزلىرى ئايالى بىلەن مۇشۇ ئىشنى قىلىپ قويۇقلۇق ئەمدى. يەنە ئۇ يەردە تۇرۇپ، مەندىن كەمبەغەل ئادەم بارمۇ دېيىكلىك. ئەمەلىيەت شۇ، بۇ نېمە ئەمەس، راست ئەمدى بۇ. شۇ پەيغەمبەر بۇنى ئىشىنىپ، ئۇنداق بولغان بولسا، ساڭا، سەن ئۆزۈڭ ئەھلىگە نېمە قىلغىن بۇنى؟ ئەمدى ئەھلى باركەن، بالىۋاقىلىرى. تېخى يېڭى توي قىلغان ئادەم ئەمەس ئوخشايدۇ، بۇ كونا. بالىۋاقىسى بولغاندىكىن. يەنى مۇشۇنداق قىلسا، مانا، بۇ دىنىمىز ناھايىتى ئاسان. ئۇنى ئۇنداق قىلىشنىڭ نېمىسى يوق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى نېمە قىلىپ، سېنىڭ بالىۋاقىڭ بىلەن يېسەڭچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلغۇدەك بۇنىڭغا دېيىشلىك ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنداق بېرىدىغان بىر نەرسە يوق بولغان بولسا، ئاشۇنداق بىر سەدىقە كەلگەن بولسا، ئۇ ئادەم شۇنىڭدىن سەدىقە بەرسە نېمە ئىكەن؟ چۈنكى ئۇ ئادەم مۇلۇك بولۇپ كەتتى. مۇلۇك بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەم مەن يەيمەن دېمەي، ئۇنى سەدىقىچۇ بېرىۋېتىشچۇ كېرەك كەپپارەتكە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭكى ئەھلىگە، مانا ئۆزىنىڭكى ئەھلىگە بېرىش مەسىلىسى بار. ئۆزىنىڭكى ئەھلىگە بەرگەن ۋاقتى ئۆزىدە بۇ باشقا ئادەمنىڭكى ئۆزىگە بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. بەزىلەر دەيدۇ، بۇ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ دەۋرنىڭ ئۆزىگە خاس ئىدى. ئۇنىڭدىكى بۇ ئىشچۇ بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ خالايدۇ ئەمدى. بەزىلەر ياق، ئەگەر ئاشۇنداق بىر ھالەت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بېرىش كېرەك. ئۇ باشقا ئادەمگە بېرىش كېرەك دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە بۇ كاپپارەتنىڭ ئۆزى ھەر قانداق كەمبەغەل بولۇپ كېتىڭ، سىزنىڭ قولىڭىزدا بىر نەرسە يوق بولسىمۇ، بۇ جىنايەتنىڭ جازاسى ئەگەر ما دۇنيادا بەركىتىلگەن بولسا، ھەرگىز چۈشمەيدۇ. ئۇنى يوق قىلىش ئۈچۈن سىز قولىڭىز بولمىسىمۇ، ئەمما نېمە قىلىسىز؟ بۇنى تېپىپ، ئۇنىڭكى جىنايىتىگە ئاساسەن بەرگەن جازانى ئۇنىڭكى ئۆزىگە بېرىسىز. شۇ بىلەن ئىشچۇ تۈگەيدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەھلىدىن كىم مۇراد دېگەننى، چۈنكى ئەھلىگە بەرگەن گەپ بالىۋاقىنى بۇ بولمايدۇ. ئۆزى ئۆتكەزگەن جىنايەتنىڭكى جازاسىنى، مەسىلەن، قۇربانلىق نېمە بىر نەرسە كېلىپ قالغان بولسا، يېيىشكە بولمايدۇ. ئەمدى بۇ يەردە شۇڭا بەزىلەر بۇنى مەنسۇخ دەيدۇ، بەزىلەر نېمە دەيدۇ، بۇ ئىختىلاپچۇ بار. باب المجامع في رمضان هل يطعم أهله من الكفارة إذا كانوا محاويج. بۇ جىما قىلغۇچى، رامىزاندا جىما قىلغۇچىنىڭ بابىدۇر. ئايا، مانا، يېمەك بېرەمدۇ؟ بۇ ئادەم ئۆزىنىڭ ئەھلىگە كاپپارەتتىن، قاچانكى ئۇ ئەھلىنىڭ ئۆزى ئېھتىياجلىق بولغان بولسا، ئۆزىنىڭكى ئەھلى ئېھتىياجلىق بوپتۇ. ئاشۇنىڭ ئېھتىياجى باركەن. مەن مۇشۇنداق بولغان بولسا، مەن ئۆزىنىڭ ئەھلىگە شۇ كاپپارەتتىن ئىبارەت بولغان نەرسىنى شۇ جىما قىلغان ئادەمنىڭكى ئۆزى كاپپارەت يوق قىلىش ئۈچۈن بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ ئىمام بۇخارىي ئاساسەن بۇنى بولىدۇ دەپ قارايدىكەن. مەھاۋىج دېگەن ئېھتىياجى بار كىشىلەر دېگەن گەپ. ئەسلى مەھاۋىج دېگەن مەپائىل ۋەزنىگە كەلگەن نەرسە ئىسىم ئالەت. مىھۋەجۇننىڭكى نېمىسى ئۇ؟ مىپئالۇننىڭكى جەمئىسى. مەسىلەن، مىزرابۇن، مىھۋاجۇن، مىزرابۇن، مىزرابانى، مەزارىبۇ. مەھاۋىجۇ دېگەن شۇ ئىسىم ئالەتنىڭكى جەمئىسى، لېكىن ئىسىم ئالەت بولغان بىلەن بۇ ئېھتىياج بولغان دېگەن مەنىدە نېمە قىلىمىز؟ بۇنى ئىشلىتىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بىلەن ئۇسمان ئىبن ئەبى شەيبە. دېدى ئوسمان، ھەدىس بىلەن بىزگە ھەر جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ھۇمەيد ئىبن ئابدۇراھماندىن، بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ دېدى ئۇ ئادەم. جەزمەن يەنە بىر ئادەم دەپتۇ ئەمما رىۋايەتتە. مانا ۋەقە بولدى، ئۆزىنىڭ ئايالىغا رامىزاندا ۋەقە بولدى دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر دېدىكى، ئايا تاپالامسەن؟ مانا قۇل ئازاد قىلىدىغان نەرسە تاپالامسەن دېگەندىكى ئۇ ئادەم دېدى، ياق دېدى. دېگەندىكى پەيغەمبەر دېدى، ئۇنداق بولسا، مانا ئاقىمۇ ئاقا، 2 ئاي روزىسى قادىر بولامسەن، بولالامسەن دەپتى. ئۇ ئادەم دېدى، ياق دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئۇنداق بولسا، 60 مىسكىنگە تائام بېرىدىغان نەرسەڭ بارمۇ؟ 60 مىسكىن كىشىگە تائام بېرىدىغان بىر نەرسەڭ بارمۇ دېگەندىكى، تاپالامسەن دېگەندىكى ئۇ ئادەم دېدى، ياق دېدى. شۇنىڭ بىلەن دېدى، نېمە، ئەبۇ ھۇرەيرە. شۇ كەلتۈردى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئەرەق. كى ئۇ ئەرەقتە، يەنى ئەرەق ناملىق بىر قاچا. يەنى سۆۋەت دېگەندەك دەيمىزغۇ يەنى. ئۇنىڭدا بىر خۇم بار. ئۇ قاچا نېمە ئىدى؟ زەبىل ئىدى. زەبىل دەپ ئاتىلىدىكەن. مانا مۇشۇ قاچىنىڭ ئۆزى كەلتۈرۈلدى. كەلتۈرۈپ پەيغەمبەر دېدى، ئەتئىم ھازا ئەنك. مانا سەندىن ما نەرسە تائام قىلىپ چۈ بەر. ئۆتكۈزۈپ قويغان جىنايىتىڭدىن دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئەلا ئەھۋەجە مىننا. ئەمدى مانا ئەھۋەج دەپتۇ ئەمدى. ئەپقار دېدۇق يۇقىرىقى ھەدىستە. مانا بىزدىنمۇ موھتاج بولغان كىشىلەرگە بېرىمەنمۇ؟ دېگەندىن كېيىن، يوق، مەدىنەمنىڭكى ئىككى تاشلىقىنىڭكى ساينىڭ ئوتتۇرىسىدا مەن بىزدىنمۇ ئۆتە بىر ئېھتىياج بولغان ئەھلى يوق، بالىۋاقى بولغان ئەھلى بەيتچۇ يوق دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا سېنىڭكى ئەھلىڭگە نېمە قىلغىن، بۇنى تائام قىلىپچۇ بېرىۋەتكىن دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. يەنى دېمەك، مەن مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئەگەر يەيدىغان بىر نەرسە بولمىغان بولسا، ئائىلىسى ئېھتىياج بولغان بولسا، ئۇنىڭدا باشقا ئېھتىياج بولغان ئادەم يوق. ئۇ چاغدا بۇنىڭ ئۈچۈن بەرسە يېسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇل ھىجامەتى ۋەل قەيئى لىسسائىمى. بۇ ھىجامەت قىلىشنىڭكى ۋە قۇسۇشنىڭكى بابىدۇر روزا تۇتقان ئادەم ئۈچۈن. يەنى روزا تۇتقان ئادەم ھىجامەت قىپتۇ. ئۇ چاغدا ھىجامەت قىلغان بولسا، ھىجامەت دېگەن نېمە؟ ھەجەمە يەھجۇم ھىجام دېگەن گەپنىڭ ئۆزى، ھەممىمىز ھىجامەت قىلدى دەيدۇ، يەنى بەدەننىڭكى مۇشۇ ئارقا تەرەپتىن يا قايسى بىر تەرەپنىڭكى ئۆزىدىن يا باشتىن بۇ ئادەم ئۆزى شۇ ھىجامەت قىلغان ئاش ئادەمنىڭكى نېمىسىگە ئاساسەن، ئۇ يەنى تېشىپ، تۇمىنى بولغاندىكىن ئۇ يەنە قان چىقىرىش. چۈنكى قان چىقارمىسا، يەنى قاننىڭكى ئۆزى يا قويۇقلاپ، ئۇ مىكروبلىنىش ياكى بولمايدۇ، قاننىڭ ئۆزى قويۇق بولۇپ قالغان گەپ. قويۇقلاپ كەتكەندىن كېيىن، مانا ئىسسىق مىجەز ئاشتى دەيمىز، يەنى ياغلىق بىر نەرسە يەپ، شۇ ئارقىلىق ئۇنىڭ مىكروب بولغاندىن كېيىن، ئۇنىڭ بىلەن ئاندىن ئۇ قاننى چىقىرىۋالىدىغان گەپ. چىقارغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئادەم راھەتلىنىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ھىجامەتچۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن، بىر روزا تۇتقۇچى ئادەم، مانا رامىزاننىڭكى ئىچىدە، مانا تاڭ يورۇغاندىن، تاڭ ئاتقاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا مانا ھىجامەت قىلسا بولامدۇ، بولامدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ يەنى روزا بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ؟ يەنە بىرسى، قۇسۇش. بىر ئادەم رامىزاننى زورلۇق يەپ، زورلۇق يەپ بولغاندىن كېيىن، مۇشۇ ئىپتار قىلىشتا بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە مانا بۇ ئادەم قۇسۇپتۇ. قۇسقان بولسا، بۇ قۇسۇقنىڭكى ئۆزى روزا تۇتقان ئادەمنىڭكى روزا بۇزامدۇ، بۇزمامدۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭدا نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزەنلىرى، ياق، ئۇ نېمە قىلمايدۇ، بۇزمايدۇ دەيدۇ. بەزەنلىرى بۇزىدۇ دەيدۇ. بەزەنلىرى بۇ قۇسقان قۇسۇققا قارايمىز. ئەگەر ئۆز ئىختىيارى بىلەن ئۇ چاغدا ئۆز ئىختىيارى قۇسقان بولسا، ئۇ بۇزۇلۇپ كېتىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر ئۆز ئىختىيارى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ ئۆز ئىختىيارى بىلەن قۇسقان بولسا بۇزۇلمايدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزى مەجبۇر قۇسۇپتۇ. يەنى مەجبۇرچۇ قۇسۇپتۇ. قوللۇق بىر نەرسە تىقىپ. ئۇ چاغدا رامىزان بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمدى بۇ قۇسۇقنىڭكى ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن، يەنى ئىختىيارى يوق، مۇشۇنداق بىر ھالەتتە، يا ئىختىيارى بىلەن دېگىنى ئۆزى بۇزۇلۇپ كېتىدۇ. ئىختىيارى يوق ھالەتتە مۇشۇنداق ئېتىلىپ چىقىپتۇ، يا ئاغزى توشۇپتۇ. ئۇ چاغدا رامىزان نېمە قىلىپ كېتىدۇ دەيدۇ، بۇزۇلۇپ كېتىدۇ، بىر كۈنى، بىر كۈنى قازاسى قىلىش كېرەك دېگەن مۇشۇنداق نېمە بار، ئىختىلاپچۇ بار. دېدى، مەن ئۈچۈن دەيدۇ. ئىمام بۇخارىي، يەھيا ئىبنى سالىھ. دېدى ئۇ يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇئاۋىيە ئىبنى سالام. دېدى ئۇ مۇئاۋىيە، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ئۆمەر ئىبنى ھەكەم ئىبنى سەۋباندىن. ئاڭلىدى بۇ ئۆمەر، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاڭلىدى. قاچانكى قۇسسا، مانا. روزا تۇتقان ئادەم پەس ئىپتار قىلمايدۇ، يەنى روزا نېمە قىلمايدۇ؟ بۇزمايدۇ، دېدى. نېمىشقا بۇزمايدۇ؟ گەپ شۇنىڭ ئەمەستۇر، چىقىرىدۇ ئادەم. ئۇ يېگەن نەرسە نېمە قىلىدۇ؟ قورساقتا چىقىرىدۇ. ۋە لېكىن نېمە قىلمايدۇ؟ كىرگۈزمەيدۇ. كىرگۈزمىگەندىن كېيىن بۇ رامىزاننى بۇزىدىغان نەرسە قورساقتىكى نەرسىنى، ئىچىدىكى نەرسىنى چىقىرىش ئەمەس، بىر نەرسە تاشىندىن ئىچىگە كىرگۈزۈش. شۇ نەرسىنى ئۆزى ئاشقازانغا كىرگۈزۈپ ئاشتاققان بولسا، ئاندىن روزا بۇزۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىر ئادەم قۇسۇۋاتقان بولسا، روزا بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئىمام، نېمە، ئەبۇ ھۇرەيرىنىڭ كۆز قارىشى. ۋە زىكىر قىلىنىدۇ، يەنە ئەبۇ ھۇرەيرىدىن. شۇنداق دەپكى، جەزمەن، مەن مۇشۇنداق بولغان بولسا بۇزۇۋاتىدۇ دەپمۇ مۇنداق زىكىر قىلىنىدۇ. لېكىن ئەۋۋالقىسى ئەسەھتۇر. يەنى ئەۋۋالقىسى ئەسەھ قابۇل. يەنى بۇزۇۋاتمايدۇ. مۇنداق قۇسۇۋاتقان بولسا ئۆز ئىختىيارى بىلەن، مېنى نېمە قىلمايدۇ؟ مېنى بۇزۇۋاتمايدۇ دەپ قارايدۇ. دېدى ئىبن ئابباس، ئىكرىمە، روزا ئانداق بىر نېمەسى كىردى. مانا كىردى ۋە ئەمەس، ئۇ ئانداق بىر نېمەسىكى چىقتى. چىققان نەرسىنىڭكى ئۆزى روزا بۇزۇش ئەمەس. كىرگەن نەرسىنى روزا نېمە قىلىدۇ؟ بۇزۇلىدۇ دەپ بۇ ئىككى مانا ئالىممۇ مۇشتاق نېمە قىلدى؟ مانا ئىبن ئابباس، ئىكرىمە دېگەن مانا كاتتا بىرسى ساھابە، يەنە بىرسى نېمە؟ مۇجتەھىد. مانا مۇشتاقچۇ دېدى. ۋە بىرسى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مانا ھىجامەت قىلدى، ۋاھالۇكى ئۇ ئىبن ئۆمەر روزا تۇتقۇچى ئىدى. روزا تۇتقان ۋاقتى ئۆزىدىمۇ كۈندۈزى مۇنداق ھىجامەت قىلدى. ئاندىن كېيىن تەرك ئەتتى ئىبن ئۆمەر بۇ ئىشنى. يەنى كۈندۈزى ھىجامەت قىلىشنى تەرك ئەتتى، شۇڭا بىرتى ھىجامەت قىلدى كېچىسى. ئەمدى باشتا ئۇنداق بۇزمايدۇ دەيدىكەن. كېيىن ئاندىن كېچىسى قىلىدىغان بولۇپ، كۈندۈزى قىلغاننى تاشلاپ، قاندىكىن، يەنى كۈندۈزى قىلسا نېمە بولىدىكەن، ئۇ بۇزۇلىدىكەن دېگەن چۈشەنچىگە بارىدىكەن دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ھىجامەت قىلدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېچىسى. كۈندۈزى قىلساق بولمايدۇ دەپ، چۈنكى بۇزۇۋاتىدۇ دېمەكچى ئىكەن. ۋە زىكىر قىلىندى سەئىد، زەيد ئىبن ئەرقەم، ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن. جەزمەن ئۇلار مانا ھىجامەت قىلدىلار، ئۇلار نېمە بولغان ھالەتتە؟ روزا تۇتقان ھالەتتە. سىيام، يەنى روزا تۇتقانلارنى، ياكى روزا تۇتقان ھالەتتە مانا بۇلار ھىجامەت قىلغانتى، قىلدۇ دېدى. يەنى بۇلار روزا تۇتۇپ مۇشۇنداق قىلدى دېدى. قىلىدىغاندىكىن يەنى دېمەك، ھىجامەت قىلدۇرسا نېمە قىلمايدىكەن؟ مانا بۇزمايدىكەن دەيدۇ ئەمدى. ۋە دېدى بۇكەير، ئۇممۇ ئەلقەمەدىن رىۋايەت قىلىپ، بېرىتتۇق بىز، ھىجامەت قىلدۇق ئائىشەمنىڭ قېشىدا، بەس بىزچۇ توسۇلمايتتۇق. مانا ئائىشە بىلىپ تۇراتتى. ئۇ چاغدا ھوي قىلماڭلارچۇ دېمەيتتى. ۋە ئەمدى رىۋايەت قىلىدۇ ھەسەندىن، ھەسەن بولسا بىر قانچە ئادەمدىن. مانا مەرپۇ بولغان ھالەتتە. يەنى بىر قانچە ئادەمدىكى بىر قانچە ساھابىدىن مەرپۇكى پەيغەمبەر مۇشۇنداق دېدى دەپ. نېمە دەپ؟ ئەپتەرەل ھاجىمۇ ۋەل مەھجۇمۇ دېگەن بىر رىۋايەتنى قىپتۇ. مانا ئىپتار قىلدى. يەنى نېمە كەتتى؟ روزا بۇزۇپ كەتتى. ھاجىم ۋە مەھجۇم. يەنى ھىجامەت قىلغان ئادەم ۋە قىلدۇرغان ئادەم ھەر ئىككىلىسى روزا بۇزۇپ كەتتى دەپ رىۋايەت قىپتۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي يۇرۋا دېگەندىن كېيىن، يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر رىۋايەت قىلىنسىمۇ، لېكىن ئۆزىنىڭكى شەرتىگە چۈشمىگەنلىكى ئۈچۈن بۇنى نېمە قىلمايدۇ؟ يەنى بۇنى مۇتتەسىل قىلمايدۇ، ئىچىدە ئالمايدۇ، ئەمما يۇرۋا دەيدۇ. يۇرۋا دېگىنى زەئىپ دېگەن گەپ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ناھايىتى جىق مۇھەددىس ئالىملار ھەر يولى بىلەن رىۋايەت قىلىقلىق. يەنى نېمە دەپ؟ ئەپتەرەل ھاجىم ۋەل مەھجۇم دەپ. مانا بۇ ھەدىسنىڭكى ئېتىبارى بىلەن شۇڭا كۈندۈزلىرى مۇشۇنداق قان ئېلىپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا روزا بۇزۇپ كېتىدۇ دەپ قارىغان ئادەمنىڭكى جىق بولۇش سەۋەبچۇ شۇ. يەنە بەزى ئادەملەر، ياق، ئۇنداق ئەمەس، بۇزمايدۇ. يەنى يۇقىرىقىدەك، ئۇ چىققان نەرسە بۇزمايدۇ، كىرگەن نەرسە بۇزىدۇ دەپ مۇنداقچۇ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ يەردە بىز ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىگە بىز نېمە قىلمايمىز بۇنىڭغا، يا مەنسۇخ ياكى بۇنىڭكى مەنىسى باشقا دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھىجامەت قىلغان ئادەمنىڭ ۋە ھىجامەت قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ ئىپتار قىلىپ كەتتى، يەنى روزا بۇزۇلدى دېگەن گەپ. چۈنكى بۇ ئىككىلىسى مۇشۇنداق، ۋاي، ھىجامەت قىلدۇرىمەن، قىلىمەن دەپ ئولتۇرۇپ، بۇ يەردە بىر يالغان گەپ قىلغان. غەيۋەت قىلغان. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا شۇ گەپكە قارىتىپ ئاشۇنىڭ ئۈچۈن دېگەن. دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىدىغان ئادەملەر بار. مانا مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. يەنە بىرسىگە ئەھجەمە، نېمە، ئەپتەرەل ھاجىم ۋەل مەھجۇم دېگەن. يەنى ھىجامەت قىلغان ۋە قىلدۇرغان ئادەمنىڭكى ئۆزى مانا روزا بۇزۇپ كەتتى دەپ ئاشۇنداق كەلتۈرگىنى، يەنى بۇ روزا بۇزۇپ كېتىدىغان ئىشنىچۇ قىلىپ قالدى. ئازراق قىلسا روزا بۇزۇپ كەتتى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ما ھىجامەت قىلغان ئادەم ئۇ دەمنىڭ ئۆزىدە قاننىڭ ئۆزىنى مۇنداق شورايدىكەن. ئاغزى شورىغاندىن كېيىن ئاغزى كىرىپ كېتىدۇ. كىرگەندىن كېيىن بۇ ئېھتىمال كېگىدەكنى ئۆتۈپ كېتىشى مۇمكىن. بۇنى قاراپ، بۇنىڭكى ئېھتىمالى جىق دەپ شۇڭا پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. دەپ مۇنداق نېمە قىلىمىز دەيمىز. ئەمدى مانا ھىجامەت قىلىدىغان ئادەمچۇ؟ ھىجامەت قىلىدىغان ئادەمنىڭ ئۆزى ئەمدى، بۇ ھېلىقى بەدەننى يېرىپ، ئانداق مۇنداق قان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن قان ئۇ يەر بۇ يەر نېمە قىلىپ قالسا، بەلكىم ئاشتاق قىلىپ قېلىشى مۇمكىن، دەپ مۇشۇ ئېھتىمال بىلەن يا ئاغزىدىن يا بىر يەردىن شۇ ئېتىباردا ئاندىن كېيىن پەيغەمبەر بۇنى كۆزدە تۇتۇپ، شۇنىڭ بىلەن بولىدىغان ئېھتىمالنىڭ ئۆزى رەسمىي بولۇپ بولدى دەپ بۇنداق ئۆزىدىن، يەنى بولۇپمۇ كۈندۈزى رامىزاننىڭ ئۆزى قىلماڭلار دەپ مۇنداقچۇ توسقان، بۇ ھىجامەتنى توسقان بۇ يەردە. بۇ يەردە، بۇ يەردىكى رامىزاننىڭ ئۆزى بۇزۇپ كەتتى دېگەنچۇ گەپچۇ ئەمەس دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، چۈشىنىدىغانچۇ گەپ. ۋە دېدى مەن ئۈچۈن ئەيياش. دېدى ئەيياش، ھەدىس بايان قىلدى بىزلەرگە، ئابدۇل ئەلا. دېدى ئابدۇل ئەلا، ھەدىس بايان قىلدى بىزلەرگە يۇنۇس، يۇنۇس ھەسەندىن يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى. يەنى ئەپتەر ھاجىم ۋەل مەھجۇم دېگەن ھەدىسنىڭ ئۆزى. دېيىلدى شۇ ھەسەنگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىنمۇ دېيىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدىمۇ ما ھەدىسنى دېگەندىن كېيىن، دېدى ھەسەن، نەئەم. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەپتۇ. ئاندىن كېيىن، دېدى ھەسەن، ما گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە دەپ بولدى دېگەندىن كېيىن، ۋاللاھۇ ئەلەم. ئاللا بىلگۈچى دەپتۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئاشۇنداق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش كىشىلەرنىڭكى ئاغزىدا ئاشۇنداق بولسىمۇ، ئەھجەمەل، يەنى ئەپتەرەل ھاجىم ۋەل مەھجۇم دەپ بولسىمۇ، لېكىن بۇ ھەدىسنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدى دېگەنلىكتە ئىزتىراپ بار. يەنى ئىزتىراپ دەيدۇ مۇھەددىس ئالىملار. يەنى بىر قارىسى يوق، بىر قارىسى بار. يەنى تەۋرەپ مۇشۇنداق تۇرىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىس رەسمىي كۈچكە ئىگە ئەمەس دەپ ئىمام بۇخارىي بۇنى ئاساس نېمە قىلماقچى ئەمدى. بۇنى تەرجىھ قىلماقچى. يەنى دېمەكچى بولغىنى، يەنى قانا نېمە قىلغان بولسا، مانا قان ئالدۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ روزىسى بۇزۇلمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا ئايەتنى قويماي، كىرسە بۇزۇلىدۇ، چىقسا بۇزۇلمايدۇ دېگەن گەپنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئەمدى ھازىرقى كۈندە ھوكۇل بىلەن قان ئېلىش مەسىلىسى بار. بۇمۇ شۇنىڭغا ئوخشايدىغان گەپ. ھوكۇل بىلەن قان ئالغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭ روزا بۇزۇلمايدۇ. ئەمما ئۇ قان ئالغان ۋاقتى ئۆزىدە ئەگەر شۇ قاننى جىق ئېلىۋېتىپ، ئۇ ئادەمنىڭكى كۈندۈزلۈكى روزىلىققا تەسىر قىلىدىغان، مۇنداق ئاجىزلاشتۇرۇۋالىدىغان، ياكى ئاجىزلاشتۇرۇپ روزىنى بۇزۇۋېتىش دەرىجىگە بېرىپ قالغان ئىش بولسا قىلىشقا بولمايدۇ. ئەمما، ئۇ قان ئالىدىغان نورمال، مەسىلەن، قان بېرىش ۋە بىر ئىشى بار. ئۇ چاغدا بولۇۋېرىدۇ، ھېچقانداق تەسىر قىلمىسا. روزىچۇ بۇزۇلمايدۇ دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى بىزلەرگە مۇئەللا ئىبن ئەسەد، دېدى ئۇ مۇئەللا. ھەدىس بايان قىلغۇچى ۋۇھەيب، ۋۇھەيب بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ئىكرىمىدىن، ئىكرىم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھىجامەت قىلدۇردى، ۋە ھالبۇكى پەيغەمبەر مۇھرىم ئىدى. يەنى ئېھرامدىكى ئىشقا ۋاقتىنى قىلدۇرۇپتىكەن. ۋە ھىجامەت قىلدۇرۇپ پەيغەمبەر، ۋە ھالبۇكى پەيغەمبەر روزا تۇتقۇچى ئىدى. روزا تۇتقان ۋاقتى ئۆزىدىمۇ مۇشتاقچۇ نېمە قىلىدىغان، مېنى ھىجامەتچۇ قىلىدىغان. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەپتەرەل ھاجىم ۋەل مەھجۇم دېگەن ما ھەدىستىكى ئەمەلىيىتى ئارقىلىق بۇ مەنسۇخ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلغۇچى ئابدۇلۋارىس، دېدى ئابدۇلۋارىس، ھەدىس بايان قىلغۇچى ئەييۇب، ئەييۇب بولسا ئىكرىم، ئىكرىم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئىبن ئابباس. مانا ھىجامەت قىلىدىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتقان ئىدى. روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە ھىجامەت قىلىدىغان. ئانداق بولغانچۇ بولىدىكەن، تەسىرچۇ، بۇزۇلۇپ كېتىش تەسىرچۇ بولمايدىكەن، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئادەم ئىبن ئەبى ئىياس. دېدى ئۇ ئادەم. ھەدىس بايان قىلغۇچى شۇبە، دېدى شۇبە. ئاڭلىدىم مەن سابىت بۇنانىدىن. دېدى سابىت. سورالدى ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا بولامتىڭىز، كېرەك كۆرەمتىڭىز سىلەر ھىجامەت قىلىشنى روزا تۇتقان ئادەم ئۈچۈن؟ روزا تۇتقان ئادەم ئۈچۈن ھىجامەت قىلسا بولمايدۇ دەمتىڭلار دېگەن ۋاقىتتا دېدى ئۇ، ياق، كېرەك كۆرمەيتتۇق. لېكىن زەئىپنىڭ جەھىتىدىن. قان ئالدۇرغان ۋاقتىمىزدا ئاشۇ ئالدۇرۇلغان ئادەمنىڭكى، ھىجامەت قىلىدىغان ئادەم قېنى جىق ئېلىۋېتىپ ئاجىزلاپ كېتىدۇ. شۇ جەھەتتىن بىز كېرەك كۆردۇق، بولمىسا ئۇنى باشقا جەھەتتە كېرەك كۆرمەيتتۇق، دېدى. ۋە زىيادە قىلدى شابابە دېگەن ئادەم، ھەدىس بايان قىلدى دەيدۇ، دېدى شابابە، ھەدىس بايان قىلدى شۇبە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا. دەپ، مانا زامانىدا سىلەر ھىجامەت قىلىشتىكى ئۆزىنى نېمىنى روزا قىلغان ئۈچۈن كېرەك كۆرەمسەن دەپ رىۋايەت قىپتۇ. مانا ئەلە ئەھدى نەبى دەپ باركەن. بۇنداقچۇ رىۋايەت قىلدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مانا ھىجامەت قىلدۇرسا، ئۇ چاغدا ھېچقانداق بولمايدىكەن. ئەمما ئاجىزلاشتۇرۇۋاتسا، ئۇ چاغدا ھازىر دېگىنىمىزدەك، بۇ دېگەندەك نېمە ئەمەس، بۇ ئوبدانچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. بابۇ سەۋمى فىس سەپەرى ۋە ئىپتارى. مانا بۇ روزا تۇتۇشنىڭكى بابىدۇر، سەپەردە ۋە ئىپتار قىلىشنىڭ بابىدۇر. يەنى سەپەردە ئىپتار قىلىش. يەنى سەپەرنىڭ ئۆزىدە ئىپتار قىلىپ روزا تۇتمىسىمۇ بولامدۇ؟ ياكى ئۇ روزا تۇتۇش ئەپزەلمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. يەنى بۇ نېمە ئۇ؟ ھەر ئىككىلىسى دۇرۇس. ئىككىلىسى دۇرۇس. لېكىن ئىككىلىسى دۇرۇس بولسىمۇ، قايسى ئوبدان؟ سەپەرنىڭ ئۆزىدە روزا تۇتقانلىق ئوبدانمۇ ياكى تۇتمىغانلىق ئوبدانمۇ؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە مانا سەپەر قىلغان ۋاقتىمىزدا تۇتمىغاندىن تۇتقان ياخشى. بەزىلەر ئىمام شاپىئىيلار تۇتقاندىن تۇتمىغان ياخشى، چۈنكى ئاللا تائالا رۇخسەت بەرگەندە رۇخسەتكە قىلىش كېرەك دەيدۇ. يەنە بىر بىزنىڭكى مەزھەپتە، يەنى تۇتمىغاندىن تۇتقان ياخشى. مەيلى تۇتسا تۇتامدۇ ئۆزىنىڭ ئىختىيار. لېكىن تۇتقىنى ياخشى دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم رامزان ئايلىرىنىڭ ئىچىدە روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان چوڭ بىر ئىشنى قىلىۋالىدۇ. بۇ ئاي ئەمدى باشقا ۋاقىت ئۆزىدە روزا تۇتۇپ قىلسىمۇ، لېكىن ما ئايدىكىدەكچۇ بولمايدۇ. دەپ مۇنداقچۇ قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلغۇچى سۇپيان، سۇپيان بولسا ئەبى ئىسھاق شەيبانىدىن. ئاڭلىدى بۇ ئەبى ئىسھاق شەيبانى ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدۇق بىر سەپەردە. يەنى رامزاندا، باشقا رىۋايەت تۆۋەن كېلىدۇ. شۇڭا دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمگە دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئىنزىل پەجدەھ لى دەپتۇ. چۈش، يەنى تۆگىدىن، پەس تەييارلا مەن ئۈچۈن سەۋىقنى نېمە قىلغىن؟ تەييارلىغىن دەپتۇ. ئەمدى ئىجتەھ دېگەن، مۇشۇ ھېلىقى، نېمە، تالقان دەيمىز. تالقاننىڭ ئۆزىنى مانا سۇغا ئارىلاشتۇرۇپ يا بىر نەرسىگە ئارىلاشتۇرۇپ ئۇنى قورۇپ، مانا ئۇنى يېگۈدەك ھالەتكە ئەكەلگەننىڭ ئۆزى ئىجتەھ دەيدىكەن. ئىجتەھ دەيدىكەن. يەنى مۇشۇنى ھازىر ماڭا نېمە قىلغىن؟ مۇشۇ تالقاننىڭ ئۆزى ماڭا ھازىرلا، ھازىر ئىپتار قىلىدىغان ۋاقىت بولۇپ قالدى دەپتۇ. دېگەندىكىن مانا مۇشۇ ھەدىستىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا روزا تۇتقان سەپەردىمۇ دېگەن گەپچە چىقىدۇ. دېگەندە دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، ئەششەمس دەپتۇ. ۋە تېخى كۈن بار دېگەن گەپ ئەمدى. دېگەندە دېدى پەيغەمبەر، ئىنزىل، پەجتەھلى دەپتۇ. چۈشكىن ماڭا، تەييارلا، تالقاننى تەييارلا دەپتۇ. دېگەندە دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، كۈن دەپتۇ. دېگەندە دېدى پەيغەمبەر، ئىنزىل پەجتەھلى دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم چۈشتى، چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، ئاشۇ تالقاننىڭ ئۆزىنى تەييارلىدى، شۇنى ئىچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن ئىشارەت قىلدى. ئاتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن مۇشۇ تەرەپكە. يەنى ئاتتى دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تەرەپكە، شەرق تەرەپكە قاراپتۇ. مۇشۇ تەرەپكە قاراپ قولىنى ئېتىپ، مانا، ئانداق دەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى كۆرسەڭلار كېچىنىڭكى ئۆزى، مانا ئالدىنى كېلىۋاتىدۇ ما تەرەپتىن. كەچ قاراپ قالساڭ، ئا تەرەپ ئۇدۇل كۈن ئولتۇرغان قاراڭغۇ ئا تەرەپتىن كېلىدۇ. ئا تەرەپتىن كېلىۋاتقان شۇنداق كۆرسەڭلار، قانداق قىلىڭلار؟ مانا، پەجەزمەن ئىپتار قىلدى روزا تۇتقۇچى. روزا تۇتقۇچى ئىپتار قىلدى دېگەن گەپ، پەجەزمەن ئىپتار قىلغۇچىنىڭكى روزىنىڭ ۋاقتى يېتىپ كەلدى دېگەن گەپ. مانا ئۇزاق قالماي بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، ۋاي كۈن، كۈن دېمەي، مانا كۈن ئا تەرەپ شۇنداق قاراڭغۇ بولغاندىن كېيىن، ما تەرەپ ئاپئاق كۈن بولسىمۇ، مانا ئاڭغىچە چۈشۈپ سىلەر، مانا ئىپتار قىلغان نەرسە تەييارلىق قىلساڭ شۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. بۇنىڭغا قارىغاندا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ سەپەرنىڭكى ئۆزىدە روزا تۇتۇپتىكەن. ئەمدى رامىزاندا دېگەن رىۋايەت تۆۋەندە بار. بۇ شۇ پەتھى مەككىدە، شۇ ۋاقىت بوپتىكەن. ئەگەشتى بۇ سۇپيانغا جەرىر، ئەبۇ بەكرى ئەيياش، شەيبانىدىن، شەيبانى بولسا ئىبنى ئەبى ئەۋفادىن. دېدى ئىبنى ئەبى ئەۋفا، بېرىپتىمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدىم سەپەردە. سەپەر بولغان ۋەقە بۇ. يەنى دېمەك، روزا تۇتقان ئەپزەلكەن دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد ھەدىس پەيغەمبىرىمىزگە يەھيا، يەھيا بولسا ھىشامدىن، دېدى ھىشام. ھەدىس پەيغەمبەر ماڭا مېنىڭ ئاتام ئائىشەمدىن. شۇنداق دەپ يازىمەن، ھەمزە ئەمر ئىبن ئەسلەمى. دېدى ئۇ ھەمزە، يا رەسۇلاللا، جەزمەن مەن ئەسرۇدۇ سەۋمە. جەزمەن مەن سۈرىمەن روزا تۇتۇشنى، دەپتۇ. سەرەدە يەسرۇدۇ دېگەن سۈرمە، بىر نەرسە ئارقا-ئارقىما ئاشۇ كەينى سۈرۈپ ماڭغانلىقنىڭ ئۆزىنى، يەنى تاتابۇ. بۇنى نېمە دەيدۇ؟ سەرت دەيدۇ. يەنى بىر نەرسە سۈرۈپ ئارقادا خەتلىك ئارقىما ئۇلاپ ماڭغانلىقنىڭ ئۆزىنى سەرت دەيدۇ ئەرەبچىدە. يەنى مەن روزىنىڭ ئۆزىنى ئارقىمۇ ئارقا ئۇلاپ مۇشۇنداق ماڭىمەن دەپتۇ. دېگىنى نېمە دېگەن گەپ؟ مەيلى رامىزان بولسۇن، مەيلى رامىزان غەيرى بولسۇن، روزا تۇتقان ۋاقتى كەلگەن ۋاقتىمىزدا ئارقىمۇ ئارقا يۈشكەن ۋاقتىمىزدا مەن قالدۇرماي تۇتىمەن دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇ سەپەرنىڭ ئۆزىدىمۇ مەن روزىنى قالدۇرماي، قالدۇرماي نېمە قىلىمەن؟ تۇتىمەن دېگەن مۇشۇنداقچۇ گەپ دەپتىكەن. دېگەندىكى پەيغەمبەر نېمە دەپتىكەن؟ ھەي، نېمە دەيسەن؟ مەن رامىزاندا سەپەر قىلىپ قالغاندا روزا تۇتما دېمەپتىكەن. ئانداق بولغاندىن كېيىن، مانا رامىزاننىڭ ئۆزى سەپەر قىلىپ قالسا روزا تۇتقان نېمە ئىكەن، ئۇ ئەپزەلكەن دەيمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بىلەن بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ئائىشەمدىن. كى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئىدى. شۇنداق دەپ جەزمەن ھەمزە ئىبن ئەمر ئەسلەمى. دېدى بۇ ھەمزە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئەئەسۇمۇ فى سەفەرى دەپتۇ مانا رىۋايەت. ئوچۇق. ئايا، مەن سەپەر روزا تۇتىمەنمۇ دەپتۇ. ۋە بىرتى بۇ ئادەم روزا تۇتۇشى ناھايىتى جىق ئىدى. جىق روزا تۇتقان ئادەم ئىكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىن شىئتە فەسۇم ۋە ئىن شىئتە فەئەپتىر. ئەگەر خالىساڭ تۇت روزىنى. ئەگەر خالىساڭ تۇتما. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكىن مەن ئۇنداق بولسا، ئىختىيارىم بولسا مەن ئەسرۇدۇ سوم. يۇقىرى ھەدىس. مەن داۋاملىق روزا تۇتىمەن دەپتۇ. ئىختىيارىم بولغاندىكىن. ئەگەر بۇيرۇق بولغان بولسا، مەن ئۇنداق قىلمايتتىم دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن، مانا سەپەر قىلغان ئادەمنىڭكى، مانا سەپەرنىڭ ئۆزىدە روزا تۇتماسلىق رۇخسەت. ئۇنىڭكى قازاسى فەئىددەتۇ مىن ئەييامىن ئۇخەر. مانا رامىزاندىن كېيىن باشقا كۈنگە بىر كۈنى بىر كۈن تۇتۇۋالسا بولىدۇ. بۇ رۇخسەت. ئەمما شۇنداق بولسىمۇ، بۇ ئادەمگە نىسبەتەن مانا سەپەرنىڭ ئۆزىدە روزا تۇتقاننىڭ ئۆزى نېمە دەيمىز؟ ئەپزەل دەيمىز. ئەمدى بۇ ئەپزەل بولۇش، بۇ قانداق چاغدا سەپەرنىڭ ئۆزى ئوخشىمايدۇ. بەزى سەپەرلەر بار، جاپالىق. بولۇپمۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزى بەك جاپالىقتى. مانا ئۇ نېمە، ئۇ قاقاسلىقتا ماڭىدىغان، پىيادە ماڭىدىغان، ئېشەك، نېمىدە، ئاتتا، تۆگىدە ماڭىدىغان، شۇنداق ھېلىقى يېمەك، ھېلىقى نېمە يوق. ھازىرقى دەۋردىكى سەپەر، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزى مۇشەققەت بولغان بولسا، ھازىرقى سەپەرنىڭ ئۆزى راھەت بولىدىغان بولدى. ئۆي جاپا بولۇپ قالغان بولدى. چۈنكى تەتىل ياپىمىز، ۋاي بىز راھەتلىنىمىز دەپ نەگە ماڭدى ئىنسانلار؟ ئۇ ئۆيدىن چىقىپ باشقا يەرگە باردى ئەمەسمۇ؟ ئەسلى ئۆي راھەت. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ھازىرقى بىر نېمىنىڭكى ئۆزىدە، بۇ سەپەرنىڭكى ئۆزىنى سەپەر دېمەسلىك كېرەككەن. لېكىن ئۇنداق دېگىلى بولمايدۇ، بىز ئەقلىمىز مۇشۇ. لېكىن ئەقلىمىز مۇشۇنى تەلەپ قىلدى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا سەپەردىن ئىبارەت بولغان بۇ نەرسە ھەدىس نېمىدە بولغاندىكىن ئۇنى ئىبتال قىلالمايمىز. چۈنكى بىزنىڭكى ئەقلىمىز نەسنىڭكى تەھتىدە بولىدۇ. بۇ ئەمدى. نەس بار يەردە ئەقىل ئىشلىمەيدۇ، ئۆتمەيدۇ. باب إذا صام أياما من رمضان ثم سافر. يەنى بۇ بىر بابتۇر. قاچانكى روزا تۇتسا ئۇ ئادەم بىر قانچە كۈن رامزاندىن. بىر قانچە كۈن رامزان روزا تۇتۇپتۇ، ئاندىن كېيىن سەپەر قىپتۇ. ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ يەنى بىر قانچە كۈن ئۆيدە روزا تۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن رامزان ئوتتۇرىسى ياكى بەش ئونلىرى بولغان ۋاقتىدا يا 20سى يا بىر ئىككى كۈن قالغان ۋاقتىدا سەپەر قىلىپ قېپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەم ئۇنىڭدىن كېيىن روزا تۇتامدۇ ياكى قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ئۇنداق بولغاندىكىن باشتا روزا تۇتقاندىن كېيىن داۋاملىق سەپەر قىلغاندىن كېيىن كىم سەپەر قىلسۇن دەپ تۇتسۇن دەپ ئۇنداق دېمەيمىز. ئۇ چاغ تۇتامدۇ، تۇتمامدۇ، بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبىدىن. بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى مەككىگە. رامزاندا نېمە قىلدى؟ چىقتى. مانا مانىدا. مەككىگە قاراپ رامزاندا، مەككىنى پەتھى قىلىمىز دەپ چىقتى. شۇنىڭ بىلەن روزا تۇتۇپ پەيغەمبەر ھەتتاكى كەدىد دېگەن جايغا يېتىۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپتار قىلدى. ئىپتار قىلدى. شۇڭا ئادەملەر نېمە قىلدى؟ ئىپتار قىلدى. ئەمدى بۇ يەردە ئىپتار قىلدى دېگەن گەپ، يەنى بىر كۈنلۈك روزا تۇتۇپ، ئۇنىڭ كۈن ئولتۇرۇپ ئىپتار قىلدى دېگەنلىك ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنە چىققان ۋاقتىدا شۇ كەدىد دېگەن يەرگە كەلگەچ كۈندە روزا تۇتۇپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىپتۇ؟ روزا تۇتماپتۇ. يەنى دېمەك، مانا باشتا روزا تۇتۇپ، ئۇنىڭ سەپەر قىلماقچى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى مانا، قانداقسى بولىدىكەن؟ روزا تۇتمىسىچۇ بولىدىكەن، دەيدۇ. دېدى ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي، كەدىد دېگەن بىر سۇ بولۇپ، ئۇسپان ۋە قۇدەيد دېگەن جاينىڭ ئوتتۇرىسىدىكى بىر سۇ بار جاي ئىكەن. ئۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى، كەدىد دەپ ئاتايدىكەن. ئەمدى بىز ئۇ يەردە بىز، ئۇ يەردىكى بولمىغاندىن كېيىن ھەر يەرنىڭكى ئۆزىگە تۇشلۇق ئاشۇنداق، بىر نېمىسى بار، بىر ئاتالغۇسى بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبن ھەمزە. بۇ ئادەم بولسا ئابدۇراھمان ئىبن يەزىد ئىبن جابىردىن. شۇنداق دەپ جەزمەن ئىسمائىل ئىبن ئۇبەيدۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى ئىسمائىل ئۇبەيدۇللا شۇ ئابدۇراھمانغا، مانا ئۇممۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھادىن. ئۇممۇ دەردا بولسا ئۆزىنىڭكى ئېرى بولغان ئەبۇ دەردادىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ دەردا، چىققان ئىدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئۆزىنىڭكى بەزى سەپەرلىرىدە ناھايىتى قىزىق كۈنى. ناھايىتى ھاۋا قىزىق، 7-ئاي، 8-ئاينىڭكى ۋاقتىنىڭ ئۆزىدە بىز سەپەرگە چۈشۈپ بىللە چىقتۇق. ھەتتاكى مانا قويدى بىر ئادەم ئۆزىنىڭكى قولىنى ئۆزىنىڭكى بېشىنىڭ ئۈستىگە قويدى، قىزىقلىقنىڭ قاتتىقلىقىدىن. يولدا مېڭىپ شۇ قىزىق بەك قاتتىق قىزىپ كېتىپ، قولىنى بېشىنىڭ ئۈستىگە قويغان ئاشۇنداق دەرىجىگىچە يېتىپتىكەن. شۇنىڭ بىلەن، ۋەفىنا، ۋە بىزنىڭ ئىچىمىزدە روزا تۇتقان ئادەممۇچۇ بارتى. لېكىن ئاندا بىر كىشىكى بولدى، ئۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ۋە ئىبن راۋاھەدىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىبن راۋاھەدىن بولغان كىشى بۇنداقچۇ بولمىغان. بۇ كىشىلەر نېمە قىلمىغان؟ روزا تۇتمىغان. دەيدۇ. ئاندىن كېيىن سەپەرنىڭكى ئۆزىدە مانا روزا تۇتسا بولىدۇ، بولمايدۇ، ھەر ئىككىسى ئىختىيار. تۇتامسىز، تۇتمامسىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا مانا تۇتقان بولسا، قالغان ساھابىنىڭ ئىچىدە مانا روزا تۇتۇپتۇ. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانىچۇ تۇتماپتىكەن دەپ ئۇنى قىلماپتۇ. چۈنكى ئاللا تائالا بىر تەرەپتىن بېرىدىغان رۇخسەت. رۇخسەت بولغاندىن كېيىن بۇ رۇخسەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، مەن تۇتمىغان، سەنمۇ تۇتما دېيىشمەپتۇ. ئەمدى بۇنىڭدا يەنە مانا رامىزاننىڭ ئۆزىدە ئاشۇ سەپەر قىلىپ قالغان بولسا بىر قانچە ئادەم، ئۇنىڭ ئىچىدە بەزىلەر تۇتۇپتۇ، بەزىلەر تۇتماپتۇ، ئوخشاش. تۇتقانلار تۇتمىغانلىقىغا، تۇتمىغانلار تۇتقانلىقىغا گەپ قىلماسلىقى كېرەك. ئۆزىنىڭ ئىختىيارى گەپ. باب قول النبي صلى الله عليه وسلم لمن ظلل عليه واشتد الحر ليس من البر الصوم في السفر دەپتۇ. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىنىڭ ھەققىدىكى بابتۇر. ئاندا بىر كىشىگە سايىدالدى ئۇ كىشىگە. بىر نەرسە سايىدىلىپتۇ ئۇ ئادەم، بەك ئىسسىق بولۇپ كەتتى دەپ. ۋە قاتتىق بولۇپ كەتتى ئىسسىق. قاتتىق بولۇپ كەتكەن ۋاقتىدا سايىدالغان ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نېمە دەپ؟ ليس من البر الصوم في السفر دەپتۇ. مانا ئەمەس، ياخشىلىقنىڭ قاتارىدىن ئەمەس، روزا تۇتۇش سەپەردە. مانا مۇشۇنداق قاتتىق ئىسسىق بولۇپ كەتكەن ۋاقىت، سەپەر قىلغان ۋاقتىدا يەنە مەن روزا تۇتىمەن دەپ جاپا تارتىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلىش بۇ ياخشىلىقتىن دېرەك بەرمەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ھەقىقىي تەقۋا، مانا ئوبدان ئادەمكەن دېگەنلىكتىن ئۈچۈن دېرەك بەرمەيدۇ بۇ. ئەگەر ئۇنچىۋالا جاپا تارتىپ كەتسە، روزا تۇتۇشقا ئاللا تائالا تۇتماسقا ئاللا رۇخسەت قىلغاندىكىن تۇتماڭ ئۇنى. ئۇنچىۋالا جاپا تارتىپ، ۋاي بېشىڭىزنى سوقۇيۇپ، ئۇنىڭدىكى سايە قىلدىم دەپ، مۇنداق قىلىش ھاجىتى يوق. ئەمما ئاللا بۇيرۇغان بولغان، ئۇنى قىلماڭ دېگەن بولسا يا قىلغان دېگەن بولسا، شۇنداقچە قىلسا مەيلى، ئىسسىق بولۇپ كەتسە مەيلى. ئەمما رۇخسەت بەرگەن ئۇنداق مۇتەشەددىد، يەنى چىڭ تۇتۇۋېلىپ تەقۋا دەپ، ئۇنداق قىلىش ئۈچۈن بولمايدۇ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس بايان قىلدى بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن ئابدۇراھمان ئەنسارى، دېدى ئۇ مۇھەممەد، ئاڭلىدىم مەن مۇھەممەد ئەمر ئىبن ھەسەن ئەلىدىن، بۇ ئادەم بولسا دەيدۇ جابىر ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلىدۇ. دېدى جابىر، بىر رېتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سەپەردە ئىدى. شۇنىڭ بىلەن كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىسچىلاڭچىلىقلارنى كۆردى ۋە بىر نەچچە ئەر كىشىلەرنى كۆردى. پىيادە ماڭغان رەجۇل ياكى بىر ئادەمنى كۆردى. زىھام دېگەن نېمە؟ قىس-قىستاڭ. مۇشۇنداق قىس-قىستاڭچىلىقلارنى كۆردى ۋە بىر ئادەمنى كۆردىكى، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۈستىدە سايىدىلىپتۇ. قىس-قىستاڭ ئادەم جىق، بىر ئادەم قالسا كايىنى مۇشۇنداق بىلەن سايە قىلىۋېتىپتۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە ما ئادەم؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، روزا تۇتقۇچى. شۇڭا، روزا تۇتۇپ، بەك قىزىپ كېتىپ مۇشۇنداق سايىدىۋېتىپتۇ دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە مىنەل بىررى ئەسسەۋمۇ فىس-سەپەرى. مانا ئەمەس، ياخشىلىقنىڭ قاتارىدىن ئەمەس، سەپەردە روزا تۇتۇش. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى ياخشى ئىشنى قىلمىدى بۇ ئادەم. ياخشى ئادەم ئەمەسكەن دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئىسلام شەرىئىتىنىڭكى چېكىدىن ئېشىپ كېتىشنىڭ ئۆزى بۇ توغرا ئەمەس. چەك نېمە بولغان بولسا شۇ بولۇشى كېرەك. ئۇنىڭدىن مەن ھەقىقىي تەقۋا بولۇپ كەتتىم دەپ، ئاشۇنداق جاپا تارتسىمۇ نېمە قىلىپ، توغرا، بەزى ئىبادەتنى شۇنداق قىلىمىز. بۇ رىيازەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپسىنى كۆندۈرۈشىمىز كېرەك. ئەمما كۆندۈردۇق دەپ كۆندۈرۈۋاتتۇق، يەنى كۆندۈردۇق، يەنى روزا تۇتۇپ. ئەمدى ئۇنىڭ ئىچىدە يەنە رۇخسەت قىلغاندىن كېيىن مۇشۇنداق سەپەر قىلغان، جاپا تارتقان ۋاقتىمىزدا يەنە بۇ تېخىمۇ قىلىمەن دېيىشنىڭ ئۆزى سەپەرنىڭ ئۆزىدە ئىش قىلىمەن دەپ بارىدىغان گەپ. ئۇ ئۆزىنىڭ شەخسىي ئىشى ۋە بار ئىشىنى، تىجارەت ۋە ھاكازا ئىشىنى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنىڭغا تەسىر قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ياخشى ئىشنى ئېلىپ كەلمەيدۇ بۇ، دەيدۇ. يەنى ياخشى ئادەم ئەمەس بۇ دېگەن گەپ. يەنى ھەقىقىي تەقۋا ئادەم دېگىلى بولمايدۇ. قاراپ بىز نېمە دەيمىز بۇ يەردە ھازىرقى كۈندە؟ ئاشۇنداق جاپا تارتىپ، ئاشۇنداق ئىسسىق بولسا، بىر نەرسە ساغلاپ، روزا تۇتما ئادەم دەپ قويسا، ھەيران قالىمىز، ۋوي، ما ئادەمنى دەپ. ئۇ ياخشى ئەمەس ئۇ. چېكىدىن ئېشىپ كەتكەن نېمە، ئاشقۇن دەيمىزمۇ ئەمدى؟ بابۇن. لم يعب أصحاب النبي صلى الله عليه وسلم بعضهم بعضا في الصوم والإفطار. مانا بۇ بىر بابتۇر. ئەيىبلىمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرى ئۇنىڭ بەزى بەزىسىنى روزا تۇتۇشتىمۇ ۋە ئىپتار قىلىشتىمۇ. ھېچقانداق ۋاقىتتا بىر-بىرسىنى نېمە قىلمىغان، ئەيىبلىمىغان. بىزمۇ سەپەر قىلغان ۋاقتىمىزدا بىر ئادەم ئىپتار قىپتۇ، يەنە بىر ئادەم نېمە قىپتۇ؟ مانا روزا تۇتۇپتۇ، بۇنى ئەيىبلەشمىسى كېرەك. مانا بۇ سەلەپلەرنىڭكى، ساھابىنىڭكى ئادىتى، ئەخلاقى مانا مۇشۇ ئىدى. بۇ دېگەن شۇنداق بىر تەرەپتىن بەك ئاددىي، يەنە بىر تەرەپ كەلگەن ۋاقتىدا ناھايىتى چىڭ. يەنى بۇلار دېگەن دىننى رەسمىي چۈشەنگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن ئېلىپ، مانا بۇ نەدە قاتتىق تۇرۇش، نەدە ناھايىتى ئاددىي تۇرۇشنى بىلىدۇ. شۇڭا مانا مۇھىم يەرگە كەلگەن ۋاقىتتا جېنىنى بېرىدۇ، ھەممە نەرسىنى بېرىدۇ. ئەمما مانداقراق يەرگە كەلگەن ۋاقتىدا ئۇنچىۋالا ئەمەس، ھەددىدىن زىيادە بەك قىلىپ كېتىدىغان ئەمەس. ئاساس ئادەمنىڭكى نېمىسى؟ نېمە؟ قەلبى. قەلبى ساغلام، ئوبدان بولسا، ئەمەلىي قۇرئان ھەدىسكە لايىقلىق بولسا بولدى. ئۇنىڭدىن ھەددىدىن زىيادە ئۇنداق قىلىپ كېتىشكە بولمايدۇ. ئاندىن بۇنى بىز ئۆزى مەسىلەن، ئىختىيارىي ئىشنىڭكى، پەرز بولمىغان ياكى ۋاجىپ بولمىغان ئىشلارنىڭ ئۈستىدە بىر ئادەم قوپۇپ ئۆزى قىلسا، يەنە بىر ئادەمنى ئۇ چاغدا ئەيىبلاپ، كۆردۈڭمۇ، مەن قىلىۋاتىمەن ئانى دەپ ئەيىبلاش ياكى ئۇنى كۆزگە ئىلماسلىق يا ئۆزىنى چوڭ تۇتۇشنىڭ ئۆزى چوڭ بىر خاتا ئىش. بۇ شەيتان. بۇ شەيتان. نېمىشقا؟ ئۆزىنى ئادەم كۆردۈڭمۇ، مەن قىلىپ كەتتىم دەپ، كىچىككىنە بىر ئىشنى قىلىپ قويۇپ، ئەمما ئۆزىنىڭكى ئىچىدە نېمە زەھەر قاينايدۇ؟ ئۇنىڭدىن باشقا بۇ ئادەم قانداق مانا پەرز ۋە ھارام بولغان ئىشنى مۇشۇنداق قىلىپ قالىدۇ ياكى قىلمايدۇ، قىلىپ قالىدۇ. بۇ ئاللاغا مەلۇم. ئەمما ئۇششاق ئىش كەلگەن ۋاقىتتا ئېسىلىۋېلىپ، ئاشۇنداق بىر-بىرسى بىلەن ئىختىلاپ قىلىش، مۇشۇنداق شۇ قىلغان ئىش بار. مانا بۇ ئوتتۇرىدىكى بولغان مۇسۇلمانلارنىڭكى ئىختىلاپى مۇشۇ دەرىجىگە بېرىقلىق. مۇشۇ سەۋەب شۇ. يەنى مۇھىم بولغان تۇتماسلىق، ئاددىي ئىشقا ئېسىلىۋېلىش. بۇ. چۈنكى روزا تۇتۇشىڭىزنى، رامىزاندا روزا تۇتۇشىڭىزنى رۇخسەت قىلغان. قىلمىسىڭىزمۇ روزا تۇتسىڭىزمۇ مەيلى دەپ. ئۇنى شۇنداق قىلىش كېرەك، ئۇنى شۇلارنى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ھۇمەيد تاۋىلدى، بۇ كىشى بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. بىر بىز سەپەر قىلدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇساپىر ئىدۇق. شۇڭا ئەيىبلىمەيتتى روزا تۇتقۇچى ئىپتار قىلغۇچىنىمۇ، ۋە ئىپتار قىلغۇچى روزا تۇتقۇچىنى نېمە قىلمايتتى، ئەيىبلاپ، ۋوي، نېمە قىلغىنىڭ دەپ ئۇنداقچۇ قىلمايتتى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەخلاق مۇشۇ. ئەمما پەرز ئەمەل كەلگەن ۋاقىتتا ئۇ چاغدا ئۇنداق ئىختىيار يوق. شۇنداقمۇ ئۇ ھېلىقى مەجبۇرىيەت، مەسئۇلىيىتىمىز بار. بىر ئادەم پەرز ئەمەل كەلمىگەن ۋاقىتتا، قانداق قىلسا مەيلى دېمەس. يەنى ئىمكان بار، ئۇنى شۇنى قىلدۇرىمىز. ئۇنىڭ نارازىلىقىنى بىلدۈرىمىز. قىل دەپ دەۋەت قىلىمىز. ئۇ ئىختىيار دېمەيمىز. ما نېمە ئىش؟ رۇخسەت بولغان، مۇستەھەب بولغان ئىشلارنىڭ ئۆزىدىچۇ مۇشتاق بولىدىغان گەپ. بابۇ مەن ئەپتەرە فىسسەپەرى لىيەراھۇن ناسۇ. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا ئىپتار قىلدى ئۇ ئادەم، سەپەردە ئۇ ئادەمنى ئىنسانلار كۆرسۇن دەپ نېمە قىلىدۇ؟ ئىپتارچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى سەپەر قىلغان ۋاقتىدا بىر قانچە ئادەم مېڭىپتۇ. شۇنىڭ ئىچىدە مانا شۇ سەل گېپى ئۆتىدىغان، ئوبدان ئالىم، ئۆلىما مۇشۇنداق بىر ئادەم باركەن. مانا ئادەم بولغاندىن كېيىن قاراپ باقسا، ئۇ سەپەرنىڭ ئۆزى بەك جاپالىق. ئۇنداق بولغاندىن كېيىن مانا قىلىڭلار، ما روزا بۇزۇڭلار ياكى دېسە ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن ئادەم قاراپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى سۆزىدىن كۆرە ئۆزى ئەمەلىيىتى ئارقىلىق ئىسپاتلاپ، مانا مۇشۇنداق قىلسىڭىز بولىدۇ دەپ كۆرسەتسە نېمە، ناھايىتى ياخشى دەيدۇ. بۇنداق قىلسىمۇچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىسمائىل، دېدى مۇسا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئەۋانە. بۇ كىشى بولسا مەنسۇر، مەنسۇر بولسا مۇجاھىد، مۇجاھىد بولسا تاۋۇس، تاۋۇس ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئىبن ئابباس. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنە مۇنەۋۋەرىدىن مەككىگە قاراپ يولغا نېمە قىلغان؟ چىققان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتتى، ھەتتاكى ئۇسپان دېگەن جايغا يېتىۋىدى. ئاندىن كېيىن قىچىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سۇنى. قىچىرىپ شۇنىڭ كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇنى ئۆزىنىڭ قولىغىچە. ئۆزىنىڭكى قولىغا كۆتەردى، ئۇنى ئىنسانلار كۆرسۇن دەپ. يەنى قولىغا كۆتەردى دېگەن ئېلىپ ئاش قولى بىلەن شۇنداق كۆتۈرۈپ ئىچىمەن دەپ، ئىنسانلار كۆرسۇن دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپتار قىلدى، يەنى روزىنى بۇزدى. ھەتتاكى مەككىگىچە كەلدى. بۇ ئىش رامزاندا بولغان ئىدى، دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلار كۆرسۇن مانا دەپ ئاشۇنداق. چۈنكى ئىسسىقتا ماڭغان ۋاقىت ئەمدى. شۇنىڭ بىلەن بېرىت ئىبن ئابباس دەيتتى. جەزمەن روزا تۇتقان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئىپتارمۇچۇ قىلغان ئىدى. سەپەردە. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمكى خالىسا روزا تۇتسۇن، بىر ئادەم خالىسا نېمە قىلسۇن، ئۇ چاغ روزا تۇتمىسۇن، ئۆزىنىڭچۇ ئىختىيارىي ئىش بۇ. ئۇنى تەنقىدلەپ، ئۇنى بۇيرۇپ، ۋاي ئانداق قىل، مۇنداق قىل دېيىشكىچۇ بولمايدۇ، دەيدۇ. مېنىڭ دىنىمىزمۇ شۇ مېنىڭ. مۇشۇ نەرسىگە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بىز مۇشۇنداق قىلساق ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق رۇخسەت ۋە ئۇنىڭدىن بىز ئوتتۇرىمىزدا مانا نەپلى بولغان ئىشلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق پوزىتسىيەدە بولساق ناھايىتى ئوبدان بولغان گەپ. بەزى ئادەملەر بار، پەرزى بىلەن يا ۋاجىپ ئانچە كارى يوق، ئەمما مۇستەھەب بولغان، رۇخسەت بولغان ئىشنى ناھايىتى چىڭ تۇتۇۋېلىپ، ئۆزى گويا پەرىشتە كۆرۈپ، ئاخىرىدا باشقا ئادەملەر ئاندىن كېيىن ئۇنى ياراتماي، كۆردۈڭ مۇنداق قىلىۋالدىم دەپ ئىككى تەرەپكە غازدەك ئاندىن كېيىن مېڭىپ، شۇڭا بۇنى شەيتان ئۇنى كۈچەيتىپ ئاندىن كېيىن پۈسكەيتىپ، ئاندىن كېيىن مەن چوڭ ئىش قىلىۋاتقان ئۈچۈن كىبىرلىك قىلىپ، شۇڭا ئاندىن كېيىن ئېغىر گۇناھقا گىرىپتار بولغان ياخشى ئىشنى قىلىمەن دەپ، كىچىككىنە بىر ياخشى ئىش قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق بولىدىغان ئىشچۇ يوق ئەمەس، بار. ئۆزى كىچىككىنە تەقۋا بولۇپ كەتتى. مەن ما ئىشنى قىلىپ كەتتىم، دا ئادەم كۆزگە ئىلماي مۇنداق قىلىپ. بۇ ئەڭ چوڭ خاتا. ھەي، سەن ئۇنداق توغرا بولسا، ئا ئادەمنى شۇنداق قىلسا، چىرايلىق مۇئامىلە قىلىسەن. سېنىڭكى قىلىۋاتقان ئىشىڭ، ئەگەر پەرز بولغان بولسا مەيلى، ئۇنىڭدىن تۆۋەن نەپلى ئىش بولغاندىكىن سەن ئۇنى كۆز-كۆز قىلىپ خەققە ئۆزۈڭنىڭ مۇنداق قىلىشىڭ شەيتانىي قىلىق ئۇ. قىلساڭ ئۆزۈڭ قىلىسەن ئۇ. ئۆزۈڭنىڭ ئىشى ئۇ. شۇڭا نەپلى ئىشنىڭ ئۆزى ھەر بىر ئادەمنىڭ ئېتىقادى، ئىمانى ۋە چۈشەنچىسى شۇ ئەمەلنىڭكى ماھىيىتىنى بىلىشكە باغلىق. ئەگەر ئۇ ئادەم تەقۋا، ئىمانى كۈچلۈك، ئۇنىڭكى بىلىشى رەسمىي، قايسى ئەمەلنى بىلسە، بەس شۇڭا بەزى كېچىسى بەك ناماز ئوقۇيدۇ، بەزىلەر قۇرئاننى بەك ئوقۇيدۇ، يەنە بەزىلەر روزا تۇتىدۇ، يەنە بىرسى خەير-ساخاۋەت قىلىشقا ئومراق، يەنە بىرسى خەقنى ئىشنى قىلىپ بېرىشى ئارقىلىق بۇنداق ساۋاب تېپىشقا ئومراق. بۇ ھەر بىر ئادەم ئۆزىنىڭ تەبىئىتى ياخشى كۆرگەن ئىشنى قىلىدىغان گەپ. دۇنيا شۇنىڭ بىلەن، بۇ جەمئىيەت شۇنىڭ بىلەن تەرەققىي قىلىپ ماڭىدىغان گەپ. بولمىسا ھەممىسى مانا ئىشلەپ قالسا قانداق بولىدۇ؟ ئۇ شۇ بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.